نباركك جن تأمنك نسألك إذن سوك نجنك جن كان لاسمك قدس أسجد لك أزلك أسجد كل برك ولك يتكنى كل لسان أنت وتعملك عمالت وأجزي أجاس ونقصان قس أملك أنت لكل زس قالوا كل هذا نفس نتسوى كننا بكما مهارنا قدس كل كان زي بلا أنت مفسوت اللي كما يقولوا قدوس قدوس قدس إجاكم بنبرك هذا اللخا نقول حليف كارمان زل علم تنبر كم مسراق سام عرب كاب سمين كسعدبوب سم كان زل علم زتمسكن يخون سلام لغنتك سلفت عرينتك سلقويتنتك قدس እግዚአብሔር አምላክና ነኽብረካ ነመስክነካ ነገልግለካ ንግዛዕካ ንሰግደልካለና ሰዓት መዓልቲ ዝባረካልና ንስኻኻ ነመስክነካ ሰዓት ዛምሸዚያን ሰዓት ዛለቲ ዚያን ድማ ባረኸልና ሕጂ ነብጽሕ ጸሎት ተቀበለልና ስኻት ምህረና ቃልካ ድማ ተማሂርና خنጽን አጽኒዕና ድማ ትብለና ክንገብር ንስኻ ሓግዘና ካበዲና ቅድስት ድንግል ማርያም በረኸት ረድኤት ክፈለና ዲና ቅድስት ድንግል ማርያም كم تمكن محجينا ودخ زمالد كلهم معنا دم أمالدنا بيد ملافتها حلونا سلام عليكنا خنا مسكنك سلام دم حضرنا كل خناتاتنا دم أسبقلنا كم محرت كم برلنا يتغيدنا أب سماياتنا برابونا سنكاي قدس من بستغاث نساء فهد كام تاب سماي كوم دم أمدري خونا على تنجرانا لمهبنا نحنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعوسنا دقلنا كاب كفو أدحنا برفتنا يتتونا من قستن حايلين كبرن نزل عليهم نتكاي مأمين أو زتي مريم بنا قدوس قبريل ملا سلام تا سلام لكله بحلنا خي دنقلي خي بسقاخون دنقلي خي أدي جابير صبات قويتا سراويت سلام لكله نسغي كاب أنس برختي خي فركر سخون برخيو أو ملتا سقام እግዚአብሔር ምሳኺዩ ኦፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ነፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ይፍታህ ወይስረጊና አምላክና ወዳንደ ኢየሱስ ክርስቶስ ካን ሊቀ ካህናት ሰራይ ኃጢአት ደምሳሲ አበሳ ወልዱ ለብሩ ከሳቴ ብርሃን አንቱም አብየ ካህናት ወአብየ ዲያቆናት ዱአን ሳይሩ ገጸናት በበስምክሙ ኩኑ ፍታኑን ጻህነ ይረሰን ጽሉዋን ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ መልዓሰር ተኸልተ እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ብዝሓለፈ መሐረና ብዝመጽእ መሐልወና በአቡነ መንፈስ ቅዱስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልዓሰር ተኸልተ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ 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 ሰናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረባሃል እግዚአብሔር አቦን ጎይታናን አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ መስክኖለና ሰዊርና ረዲእናኒ حلينا تقبلنا انت معبنا نصنعنا احنا يحجم بزعد وكل زمن يوتنا بفصم سلام كحلونا كل እግዚአብሔር አምላክናን ልሙነለና وقويتنا እግዚአብሔር كل تعذابون قويتنا أملاكنا مدحنا ኢየሱስ ክርስቶስ لعل كل جبرين ما أنت كل جبرين أو إيش كل جبرين نمسكنا كلنا سلسور كنا نزرد أخنا نزحل خنا نبقى سلسة قرب كنا نتقبل كنا سلسة عب كنا نزنا خنا سعادة أو سلسة بتاع خنا نمسكنا كلنا وقويتها يقرب لنا أم أفكار سب سلسة عندنا كلنا كم محرد كون لنا نزعد السعادة جي عن كل زمن يوتنا نعقاب بنفرع بفصم سلامكم بسمع بنا كل قناعة كل مكان حبهم كل زخنا كل جبر شيطان مخرخ فع السبات من لعل سلام أقويتها كبيرح كاب كله هزبك ونارح كاب زرياز قدوس بتعزو ونارح زت عمن زحشين عزلنا تمن كربيتين كل حد سلام كنرك سلطان ذهب كنا نسرع مخ كل خفاء عدنا على هالنمبرنا فتنا يتأتونا حد ودخا قويتنا أملغنا مدحنا يذكر ساس من تفقر سبيل بزجبر محرت نقرتان سخا معر محروم زغنا من فسق الدسن بسجانا كبرن صنعات بؤذل لك على من كل سعان زل عالم عالم أمين ناين استحاس صلوات مزمر حمسان حدن وأملاك كم صالح محرن كم تعبير راقة بسايد مسس كواساي صبيك حسبني كبحات يتوي نسرين أنا بسايف اللي تعلق مو
حتياتي كل جزء بقدم أيه بزربخا صادق فردخا نصون كاتركب سأنا أخاطر يبدلكم أبكن مخا أكي جبركم نبع بسات ولدكم نكعب حتيات أنستني نون حق أو اشتغلت لي أبون تو مهارن من تخص أرس في سمع زاسريني كبرت كسعود حسابني تنزقت كتعينا سمت حقوساس بحتان حقوسنا اسمعني كزكها بحتياتي كولون بزل أبسايون دبس سوا أملاك صري لبفتر اللي صنع منفس كعوشتي حدث كابقت كايد دربين حقوس مدحان كامل سلي فعدنيا منفسون دقفن مقدخان مفرس غمرم إيه حتى أن بخاكم الله سيئ وأملاك مدحاني كعوداد ما نقفني لسانين صدق أهل الكتب يا قويتها في مسكانة خنا قرص خنا فريك فت مسوعات باب بلا كان انت زي كون اسمه كل كانرن مسوعات مرارايت بغوني خمو مسوعات أملاك سور منفسي وأملاك نصبرون كنت كنت اللي بايت ونقوني خا نتسيم تسقها سنة قبر الله مكاتات يرسالون دشم مسوعات صدق بزحرر مسوعاتي بملء مسوعات بحكم لك عيشو أما سوي خارج قرب الكعيم مسجانا أنا هالليلويا مسجانا أنا ابن ولد منفس قدس نزل علم أمين إذا سعزيا من بارسجا قويت أيس كرسس أم قبرن أفس أمتع ساعات معلتن إياه كمون دك أسام سالمس لزخانة كمود داتا جزي عد مسبت وتصير كرمنا وسوكف صلوت ساعات نايزوت صلوتي قصيل صلوت جزي دك أس نكرسون نقصين أملاخين بس جانا أقرب له حتياتين خحد قال لك علم منه مزمور مبدأ ميتن سلاسان أبوي مرقيتا ميتن سلاسان حادن إلسابيت ميتن سلاسان كلتن ساميال كراب ميتن سلاسان سلستن عشلي ميتن سلاسان أربعتن ماما نقستي ميتن سلاسان شوعتن بيتروس ميتن سلاسان شمونتن إلس ترحاس ميتن أربعان حدن أبي أيشي ميتن أربعان كبتن سقابو ميتن أربعان شدشتن ساميال ميتن أربعان شوعتن سقابو ملسة ميتن أربعان شبنوتن أبوي مرقيتا ونقل قاسنا ببوش مزمور 140 شمونتن هللويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ዘለኹም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንኦ ኣቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹምን ማያትን አመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ زلعلم على مقامهم زي حلف بخابهم نእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ ኣቱም ገበላት ባሕርን معمقን ኩልኩም ኣቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃልኡ ተስልጥ ህቦብላን ኣቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኩም ፈረይታ ኣዋምን ጽሕድታትን ኩልኩም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም ትብሉን ነፈርቲ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣህዛብን መሳፍንትን كلاتكم فرت مدرن أقوازن ورازتن عبيت مسنا عشتو سم بينو العلي قرمو قبل على سماين مدرن يمو نسم እግዚአብሔር يمسجنو نهزبون قرنو على سلاز كلهم قدسانو دك إسرائيل تزقربو حزبي يمسجنو الله هللويا من هللويا قدوس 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 እግዚአብሔር صباوت فصملو سمايات ومدر قدسات سبحاتك ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥር 15 ክሳብ 32 እንሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤልን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲ እግዚአብሔር ከይራእዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጽሐ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ዕግፍ ገብርሉ ምስኣተው ስምዖን ድማ ኣብ ኢዳ ሓቆፎነ ኣምላኽውን ከምዚ እናበለ ኣመስገነ ኦ ጎይታይ ነትና ኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓንካ እንታይ ካብ ራእያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ክርስቶስ ኣምላኽና ምስ ኣቦኻን
መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት እንሰግደልካ አሎና አሜን። ክብልታት ጸሎት ሳሙኤል ወልዳብ እነሆ ኣብ ቅድሚ ትቆንዕ ፈራድ ክቀውም ተዳልዩ ኣለኹ። እታ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔ ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ በዛ ሓጢኣተይ ርዕድን ይቅጥቅጥን ኣለኹ። ግናኸት ነፍሰየ ጌና መሬት ትነብር ካብ ክስተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ። ኣብ ሞትካ ዝክሮ የልቦን ኣብ ገሃነሙን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ሰኪት ክተንሲኪ ናብ መድሓኒኸ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረና ኣድሕነን እናበልክ ተማሕፀኒ። ስብሃት ለአብ ለወልድ መንፈስ ቅዱስ። መዋል ሰብ ዘይውዳእ ኣሽሊ መዋዕል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለዓለም ዝነብር እንተዝኸውን ነፍሰየ ንፁር ዝኾንኪ ምክንያት መሃብኪ ነርኪ። ግንከ እቲ ፅዩፍ ዝኾነ ተግባርኪ እቲ ሕማቅ እከይ ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ፈራዲ ብዝቕላዕ ኣብ ሓጢኣት ዓራት ተሰጢሕኺ ኣብቲ ሸለልተኛ ከዳዕ ስጋኺ ከለኺ እንታይ ክትህብዮ መልሲ? ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርህ መንበርካ ፍርድኻን ርዕድን ነቲ ዘለዓለማዊ ፍርድኻ ከዓ እንብርከኽ በቲ መለኮታዊ ነፀብራቕ ብርሃንካ ከዓ እቅጥቀጥ ኣለኹ። ኣነስ ሕሱም ድኑስ ኣብ ዓራት ደቂሰ ዝውዕል ኣብ ህይወተይ ውን ዘይግደስ ዝኾንኩ ናይቲ ተቐባሊ ቀረፅ ኣብነት ብምውሳደይ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየ እሞ ይቅር በለለይ እብል ኣለኹ። አሜን። والعالم على بعمين ونسأت دنقل يدلتا ونسأت دنقل نباريخي تقلطوف صلال رديت كزرقحي نتي أب حلناي كم معبل زقامات الكبو حسابات كابايار حقيو نتحممت نفسي بخنتنت أزيو هلواتات أفئوها اللومو نابطولتن من نقاق احنا بقسيا مغنياتو نسخي كآليتن محرة التلمن آلايتات دنيخي أدمنج هيوت نقصين أملاخين قويتا يسوس كريستوس تسوايخي أو قويتا بزاليت الزيادة عمو ترحاس برهانة أو قويتا بزاليت الزيادة عمو حد حلونا وأملاخ أبوتاتنا نسخبرو فيها برختك أزيو ቅዱስ ስምካውን ንዘል ዓለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን። ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልና ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ዓይንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋን ምግቢ ትህቦም ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩላ ወሰናት ምድሪ ይስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓሌት እዚ ንዘል ዓለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን። ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረዳእኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር ኦ ጎይታ ንዓይተ ባርኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆብየ ስለዝኾንካ ኣይትንፀገኒ ኦ ጎይታ ንዓኻ በዲለየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ እፅሊ ኣለኹ ኦ ጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፍልፋሊ ሂወተይ ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጥኻ ክብርኻ ከዓ ናብ ቅኑዓት ልቢ ህይወት ኢኻ ናብ ቅኑዓት ልቢ ትምፃእ ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቅናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለዓለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ኣሜን። ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣብ ፀፅቢ ሓቅነትካ ድማ ለይተለይቲ ኣዘንቱ ውዳሴ ስሉስ ቅዱስ ኣቦቆሺ
ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ወጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ንወድን ንመንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ ባረኸና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ጎይታ በደልና ይጸብጽበልና ጎይታ በሳና ይቅርበለልና ጎይታ ንሕማማት ዝብኻብ ፀሓዮሞም እንቲ ትቅድስም ካይልካ ፈውሶም ጎይታ ነቶም ዝመቱ ቦታትና ነዴታትና ንሕዋትና ንሓትና ከዓ ነፍሶም ኣዕርፍ ካብ ኃጢአት ንጽኾንካ ጎይታ ርድኣና ልማናና ከዓ ትቐበለልና ክብርን ምስጋናን بفصم عرقن قدسنا نعخاي قبا أمين وقويتا محرنا قويتا محرنا قويتا بارخنا كم زلنا بلنا كان مسكنا كابوقات برنا بسمايات نبرابونا سمكاي قدس من قصرات مصاف أركام تاب سمايكم دما أمدري يكون نعلة تنجرانا لما هبنا نحن نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا عندقلنا كفاد حنا نمبرا فتحنا يتأتونا من قصتين حايلين كبرين نزل على أمنات كايما أمين عزت يا مريم بنا قدوس قبريل ملاك سلام تا سلام لك الله حلنا خي دنقلي خي بسقاخو دنقلي خي عدي جابير سواعد قويتا سراوي سلام لك الله نسخي كابعان السبر اختي خي فركر صوم رخيو أمل تسقا زيابير مساقيو أوفست الدرس بالكي حتياتنا أخسر يلنا نفتو الدخي يسوس كرسوس ما انتانا محرات لمن لنا آمين مسكان قدس دنقل مريم إلسابيت حجك سمع له ها هو تسمع له إلسابيت ايش مسكانا نغزت دستي دنقل مريم وقدست ملئت ጸጋ ሁሉ ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲት አምላክ አደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ሓጢአትና ከሓድገልና ናብ ፍቅሪ ወድኺ ጸሎትና ዓርገልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ አምላክና ዘወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ሓጢአት ነፍስና ሓዲጉ ከምሕረና ናብ ጎይታ ለምንልና ቅድስት ድንግል ማርያም ወላዲት አምላክ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማልዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢአት ክጽግወና ለምንልና ናይ ሓቅን ንግስቲ ድንግል ማርያም ናይ ሓቅን ንግስቲ ድንግል ማርያም ሰላም ንብለኪ ኦ ንኣማኒኤል ኣምላኽና ዘወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኣመነ ኣማላዲት ዝተኣመነት ኣማላዲት ሓጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና አሜን ሃይማኖት ህይወት እሺ ثانك يو دكتور እንኳዕ ደሓን መጻኻኻ ሕጂ ዝርየካ ዘለኹ መእተዊ ጸሎት ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት አምላክ መድሓን ዓለም ስለዚ ወለድክልና መጽኡ ከዓ ነፍስና ስለዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥኣን ሕድገት ብሓደ መለኮት ስሉስ ቅዱስ ነብስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጌታ መሐረና ኦ ጌታ መሐረና ኦ ጌታ ባርኸና አሜን ሃይማኖት ጸሎት ኣነ ከንብባይ ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምነት ብሓደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዓለም ክፈጥር ምስኡ ሁሉ ዝኾነ ውልድ ኣብ ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወለደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ
ዳዕሮ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ምንም ዝተፈጥረ የልቦም ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕና ካብ ሰማይ ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ተናሰቕለ ሓመመ ከራ መስቀል ተቐበለ ሞተ ተቀብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ተፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ተፈሲሑ ተንሥአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ ማናብኡን ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንሙታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ሰረጸ መንፈስ ቅዱስን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግነን ብነቢያት ዝተዘርበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሓዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተክርስትያን ንኣምን ንሕድገት ሓጢአት ምእንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታን ለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን። ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢአትና ሓደገልና ክሪያላይሶን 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 ቅዱስ ባሼ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን በክብርኻን ብልቅስኻን ሙላአቴን ሆን ሁሉ ትመለኽ እግዚአብሔር አቦ መሐረና ወጎይታ ሰራዊት አምላክ ኃይልታት ምሳናሁን ምክንያቱ ጊዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካ ኻረዳ የብልናን ወአምላክ አባና ሕደር ንበደልና የቅሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድልየትና ብዘይ ድልየትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይ ፍላጥን ሰራሕናዮ ስውርን ጉህድን ዝኾነ ሓጢአትና ምእንቲ ትብልዕለና ስም ቅዱስ ስም ካይልካ ወጎይታ ይቅረበለልና ወጎይታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ተግባርና ይኹን በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከ ማበሳነ ብቑዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንጽሊ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ
فقالك غمتاب سماي كم دمام دري كون على تنجرانا لما هبنا حنا نزبدلنا بدلهم كم زحرقنا لهم بدلنا نعسنا دقلنا كبكفو أدحنا نمبر فتنا يتتونا من قستن حيلن كبرن نزل علم نتكا إما أمين وزتي مريم بنا قدس جبريل ملا سلامتا سلام لك حلنا خي دنقلي خي بسقافون دنقلي خي أدى إجابي ارتباط قويتا سراوي سلام لك لهم مسخي كابان السبرغتي خي فركرسهم برخم تسخقا زيابيهر مساخي وأوفست الدس بالكي حتياتنا أكثر يلنا نفت ودخي يسكرسوس من تانا محرات لمن لنا أمين ناين السحاة صلوت وقويتا بزامعات دي أبقن مخاب تكباركم بقال بحسابكم بقول له واساتنا زحت أنا ينسخار روح المفكر سبن سلزقنك من تقدس مكايلكا تعرقنا نحدقلنا وأملاح بسلام كنا حضر سلامة وتيتابنا أبزانا إدي كاس كدينا خاب كل چنكتنا تعقبرنا كاب كل خفاتن كاب كل فتنا سلام كحلونا خاء نسلام ملأك على أخلنا بسقام برهرة أنت مفكر سب زخنا حد ودخا ويتانا أملاقنا مدحنا يسكر السطبون مسؤون كبرين وداسين قرمان جلك معرخة من زخنا وحبيوات منفس قدسن مسقانا يقبعك حجين نزل علم دحري نفس وكف ساعات زصلة صلوات وقويتا محرنا محرد كونا بزحلنا وأمن نفس وكف ساعات انجزينا بسماين مدرين بخبرة سجد الكا كرسوس من أملاخنا وعلى ويت عقسم زحمرات بسنات ملأخان روح لنا طبعا قدام يوم حتى نياتات محر نحات ابن السحات مليش به وتكنا برموت زي تدلي من تصب يوم زلة تصفى سمايات كرهبو كل ما بدحنا تتقدم أقوي تابزا سعديان كل ساعات لما أنا نتقبل هوتناك أنا علنا تزازات كان قبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا أنصه تمنيتنا ونسمر أمامنا فوس حتياتنا حدا قلنا كاب كل خفع حزن سكيات بمرد عنا بهلونا أمكن عقب قدسان ملعب حلونا نوهدت أمنت كان من رحمة أنتي نابت زي مرمر زي وسن فلتت كان بس عدلنا نسخان زي العالم بروخيخا آمين بقعات برنا مسكانا خمزيلنا خنصلي بسماياتنا برابونا سمكاي قدس من قصرات انسا فاركا خنتا بسمايكم دما أمدريكون نعلات انجرانا لما حبنا نحنا نزبدلنا بدلهم زحدقنا لهم بدلنا نعوسنا تقلنا كفو عدحنا نمبر فتنا يتتونا من قستين حايلين كبرين نزل عليهم نتكا إما أمين وزتي مريم بنا قدس جبريل ملا سلام لك له حلنا خي دنقلي خي بسقاخون دنقلي خي عدي جابي هرتوات قويتا سراوي سلام لك له نسخي كابان السبرقتي خي فركر سخوم رخيو قوم اللي تسقى جابي هرمساخي وقوف الست الدسي والكي حاتياتنا خسر يلنا نفت ودخي يسكر الساس من تانا محرات لمن لنا آمين بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك زخبركم حزب እግዚአብሔር ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያን በረኸት ኣሎ ጸጋ ኣሎ ህይወት ኣሎ ምሕረት ኣሎ ሕድገት ኣሎ ኢልኩም ኩሉ ስራሕኩም ገዲፍኩም ዝመጻኹም እሴተ ጻድቃን ኣስበትሁታ ንኽፈልኩም ከምኡውን ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን እትህቦ ናይ ዓርቢ ምሸት ጸሎተ ሰርክን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስን ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮንኩም በዚ ሕጂ ሰዓት ትከታተልዎ ዘለኹም ቅዱስ ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበትሁታ ንኽፈልኩም ኣብ ናይ ጉባኤ መደብ ምስ ሰገርና ነዞም ብኣካል ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያን ዘለኹም ተሳትፎ ክልተ ዕድል ኣለና ወይ ኣብ ሴልፎንና ዙም ከፊትና ኣብዘ ዘለናዮ ኮይንና ክንሳተፍ ንኽእል ኢና ሕቶ ርእቶን ተዳሊና ወይ ከዓ ናብዚ መድረኽ መፂና ሓሳብና ክንህብ ኢና ብክልተ ነገር ክንሳተፍ ኢና ዘማቢ ዘለና እቶም ብርሑቕ ንከታተሎ ዘለና ከም ቀደምና ሓሳብ ሊና ኢድና ሓፍታ ቢልና ወይ ጽሑፍ ተገርና በዓል አበይ ዶክተር ጽጋብ ከታተሉ ስለ ዘለው ተሓበሬታ ክመጻና ኣብ ናይ ጉባኤ ግዜና ማለት ከም ፈቃድ እግዚአብሔር ኣብ ዝሓለፈ ክልተ ሰሙናት በዚ ኣገልግሎት እዚ ኣይተራኸብናን ምክንያቱ ከዓ ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ናይ ጾመ ፍልሰታ ሱባኤ ስለ ዝነበረ በሙሉእ እቲ ግዜ ኣብ ናይ ጸሎተ ሰርክን ምህልላን ጸሎትን ዘተኮረ ስለ ዝነበረ እዩ
ስለዚህ ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ወንጌል ዮሐንስ ምዕራፍ 13 ኢና ክንርኢ ከምቲ ኩሉ ግዜ ንሪኦ ምናልባት ሓደስቲ ተከታተሉና እንተዳሊኹም መጀመርያ ትርጓሜ አቦታትና ቅዱሳን እንታይ ኢሎም ተርጉሞሞ ትርጓሜ ንሪኦ ካልኣይ ከዓ ነፍስ ወከፍ እዚ ቃል እዚ ንዓይ ኣብ ሂወተይ ከመይ ይሰርሕ ኣነ ምስትቃል ከመይ ይሳማዕ ምስ ሂወትና እናነፃፀርና ብክልተ መገዲ ኢና ክንሪኦ ከምቲ ክሳብ ዝሕ ሰዓት ዝዓቀበና ብሰላም ጀሚርና ብሰላም ክንውድእ ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይሁነልና ብጸሎት ከዓ ዘክሩና ወንጌል ዮሐንስ ምዕራፍ 13 እዚ ሕጂ ንጥቀመሉ ዘለና ነፍሲሄር አቦና መጋቢ ምስጢር መብራህቱ መባ እቲ ብግዕዝ ነበረ ናብ ግዕዝን ትግርኛን ተርጊሞም ካብ ዝተርገምዎ ትርጓሜ መጽሓፍ ቅዱስ እዩ ጉባኤ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 13 ጎይታ ኢየሱስ እግሪ ደቀ መዛሙርቱ ከም ዝሓጸበ እዚ ተቀዳማይ ንኡስ አርእስቲ ናይ ምዕራፍ ካብ ሓደ ክሳብ 10 ዘሎ ጥቅስታት ከዓ ሸፊንሎ ማለት ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ትሕት ዝብል ልዕል ክብል ኢሉ ምስጢረ ትሕትና ትሕት ዝብል ልዕል ክብል እዩ ብዝብል ትሕትና ቅድሚ ምምሃሩ ብትሕትና ኣብ ትሕታ ኣጋር ደቀ መዛሙርቱ ተደፊኡ ናይ ግልያነት ዕጣቅ ዓጢቁ ደቀ መዛሙርቱ ዝሓጸበሉ በአካል ስርዓተ ትሕትና ዝመሃረሉን ዝፈጸመሉን ምዕራፍ እዩ ማለት እዩ ጎይታ ኢየሱስ እግረ ደቀ መዛሙርቱ ከም ዝሓጸበ ጎይታ ኢየሱስ ቅድሚ በዓል ፋሲካ ካብዚ ዓለም እዚ ግዒዙ ናብቲ ዝለኣኾ ኣብ ከም ዝኸይድ ዝኸደሉ ግዜ ከም ዝበጽሐ ይፈልጥ ነበረ ቀዳማይ ስለዚ ነቶም ኣብዚ ዓለም እዚኣ ዘለው ደቀ መዛሙርቱ ኣፍቀሮም ማለት እግሮም ሓጸቦም ፈጺሙ ኣፍቀሮም ማለት ስግኡን ደሙን ሃቦም በዓል ፋሲካ ክብል ከሎ ኣብ ምዕራፍ 2 ኣብዚ ምዕራፍ እዚ ፋሲካ እንታይ ምዃኑ ብኸመይ በዓል ከም ዝነበረ ሕጂ ንሕና ብኸመይ ከነብዕሎ ከም ዝግባአና ቁሩብ ሸፈነ ተዋሂብዎ ነይሩ እቶም ነቲ ሰነድ ንከታተሎ ተመለሽና ክንሪኦ ንኽእል ኢና ማለት እዩ ካልኣይ ክስቀለልኩም እየ በሎም ክድረሩ ከለዉ ከዓ ሰይጣን ምእንቲ ከትሕዞ ናብ ልቢ ይሁዳ አስቆሮታ ወዲ ስምዖን ኣተወ ማለት ሓደረ ጎይታ ኢየሱስ ኣብ ንኹሉ ኣብ ኢዱ ከም ዝሃቦ ካብ እግዚአብሔር ኣብ ከም ዝወፀ ናብ እግዚአብሔር እውን ከም ዝኸይድ ይፈልጥ ነበረ ስለዚ ካብቲ ዝደረረሉ ማኣዲ ተላዒሉ ክዳውንቱ አንበረ ዘፈር ዘለዎ ዓለባ ልዒሉን ሕቁ ተዓጥቀ ሽዑ ማይ ኣብ ሒላ ባዕሪቑ እግሪ ደቀ መዛሙርቱ ክሓጽብ ጀመረ በቲ ዝተዓጥቆ ዓለባ ድማ ደረዞ ናብ ስምዖን ጴጥሮስ ከዓ በጽሐ ንሱ ድማ ጎይታይ ንስኻ ዶ ኣጋረይ ክትሓጽበኒ ኢኻ በሎ ጎይታ ኢየሱስ ከዓ መሊሱ እዛ ኣነ ዝገብሮ ዘለኹ ንስኻ ሕጂ ኣይትፈልጦን ኢኻ ድሓር ግና ትፈልጦ ኢኻ በሎ ጴጥሮስ ከዓ ኣጋረይ ፍጹም ኣይትሓጽበንን ኢኻ ፈጺምካ ኣይትሓጽበንን ኢኻ በሎ መግለጺ ሕጽበት ብይሁዳ ይጅምር ይሁዳ ብፍቅሪ ገንዘብ ስለዝተታለለ ስቂሉ ይሕጸብ ቀጺሉ ኣብ ጴጥሮስ ይበጽሕ ሞ ጴጥሮስ ተኸራኺሩ ይርታዕ ድሕሪኡ ይሕጸብ ብኻልእ መገዲ ሕጽበት እግሪ ብጴጥሮስ ይጅምር ጴጥሮስ ከዓ ተኸራኺሩ ምስ ተረትዐ ይሕጸብ እቶም ዝተረፉ ደቀ መዛሙርቱ ንዑ ኣብነት ገይሮም ይሕጸቡ ጎይታ ኢየሱስ ከዓ ብሓቂ ይብለካ ኣለኹ ኣነ ኣጋርካ እንደዘይ ሓጸብኩኻ ምሳይ ግደ የብልካን ኢሉ መለሰሉ ስምዖን ጴጥሮስ ድማ ጎይታይ
مساخا قد زي باللي كابز خونس أداوين رئيسين دمانبر أقاري تراي كون كان تحاسبني بلو ويتا يسوس كا اتسابناتو فاسيمو استحاسبه كل انتنو نسيهمو بزي كا أقارو حساب بايد ليوني نسخاتكم كا نسخاتيكم جناخه كلاتكم أيكونكم من بلاي ويتا يسوس نتا أحليفو زهبو من مخانو مالت يهودا مخانو يفلت سلزنبرأيو كلاتكم نسخات أيكونكم من زباله أقارو مسحازبهم كداونتو تخدينو كم بحدش مساعتهم تغمته مجلسي ويتا تعاتق وصنح عتاق يوحنس هابو يوحنس كا ويتا يسوس تعاتق وصنح عتاق سلز تعاتك سقاو لماد تفيلو بزخا فقر اجزي تباهله ازز قبر كلكم سي استوعيلكم ودو اللهم نسخاتكم ممهرنا ويتانا إلكم يخم تسوعني كومو سلازخون كوغا صبوغ بالكم أنا ممهركم ويتاهمن كله أقاركم كاب حسبكم نسخاتكم كومو أقرب سايكم كتحاسبو يقبعكم يقبلون كم تأنا نعخاتكم زقبر كلكم نسخاتكم كومو اختقبرو أرآيا هبوكم أرآيا خوينوكم اللهم مجلسي مجلسي نزي قويتاز قبرو حسبة اقري مسحفت تمرت تحتنا كم زخونا يقلسوه فقرن تحتنان عبلبخم زرع الله يبل أقار حزبي بفقر تحتنا خقنع إلي يبل هايمانة أبو معرف 8 شومنتن كثر شومنتن أحوات ما بقى مسمسو اقروم حساب عيد تتهكه كمي ابيسكوبوسون اكوان تخونو ابيسكوبوسات اكوان تخونو نزت اقبار زي الشلل لهم انت حدقو بزي مفصامهم كمرامرهم كوكواتاترهم مني مخنياتو ويتا يسوس اقرد دقا مزامرتو حسبه كم زعنا زقبر كلكم نسخاتكم انكم اقر مصايكم كتحازو يقبعكم يلو عزيز ومالو بمبال قليسومو يوم هايمانة أبو معرف 10 قدري 19 فيليكسيوس كا نايفاسي كا حسبة اقري بفصم تحتنا ياتمسل لبل بز 5 حسبة اقري تمرت تحتنا 5 غنى تقليسو الله كاب ويتو زبلس إليا كاب لأخي زبلس الأخ كم زيلبو بحكي يبلوكم الله نزف ليتكمو انت قبركمو بصآن بصآن أبي يوحنس كم زقلسو بصآن مالت بزعبا كلكم أيكمكم كما أنا حارقكم إن من مهانكم أفلت قدامي انتخونا انت انجراي زبلا شخونو العلى اللي مالت سألعي كوين النزبل صحف انت خفزان ازغم كالعي اخلت مرتي زمقه بيهودا شخونو على اللي زبل صحف انت خفزان ازغم بليت وسيغا كده سلازبولو يوحنس 10:33 إذن تنقر مسكونا أنا 5 خونكم مالت حبو إزفلت أي بحري أملاح كم زخونكم من أنت تأمنوا كي كونوا خلو حجي ينقركم الله بحق بلوكم الله نتا أنا زل أخكو زقبل معي يقبل مالت أنا أبوها حدري نتا عايز قبل دما نتزل أخني أبي يقبل مالت أبتا أنا زحدرو أبون كحدرو يوم بلو ويتا يسوس من كم زتحزو كم زحبره
ካብ ቁፅሪ 21 ካልኣይ ኣርእስቲ ማለት እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መን ከም ዘትሕዞ ከም ዝሓበረ ጎይታ ኢየሱስ ነዚ ምስ በለ ብመንፈሱ ጎሃየ ካባኻትኩም ሓደ ከም ዘትሕዘኒ ብሓቂ ብለኩም ኣለኹ ኢሉ ገለጸ እቶም ደቀ መዛሙርቱ ብዛዕባ መን ከም ዝተዛረበ ስለዘይፈለጡ ንሓድሕዶም ተጠማመቱ ሓደ ካብ ደቀ መዛሙርቱ እቲ ጎይታ ኢየሱስ ዘፍቅሮ ኣብ ጥቓ ጎይታ ኢየሱስ ተቐሚጡ ነበረ ንዕኡ ስምዖን ጴጥሮስ ብዛዕባ መን ዝዛረብ ከም ዘሎ ሓቲትካ ንገረና ኢሉ ምልክት ገበረሉ ንሱ ከዓ ኣብ ኣፍ ልቢ ጎይታ ኢየሱስ ጽግዕ ኢሉ ወጎይታ መን ይትዘካ በሉ ጎይታ ኢየሱስ ከዓ እታ ኣነ ቁራስ እንጀራ ፀቢሐ ዝህቦ ንሱ እዩ ዘትሕዘኒ ኢሉ መለሰ ሽዑ ከዓ ቁራስ እንጀራ ፀቢሑ ንይሁዳ ወዲ ስምዖን ኣስቆሮታዊ ሃቦ ድሕሪ ናይ ድራር እንጀራ ከዓ ከምቲ ንሃዋርያት ዝሃቦም ስጉእ እንዶሞን ሃቦ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 26 ቁፅሪ 28 ክሳብ ቁፅሪ 26 ክሳብ 28 ሽዑ ምስቲ ሕብስቲ ማለት ምስቲ ዝሃቦ ቁርባን ሰይጣን ኣብ ልቢ ይሁዳ ሓደ መግለፂ ስጉእን ዶሙን ሰይጣን የርሕቕ እምበር ሰይጣን ዘይሕግል እዩ እንተበልና ልቡ ዝሓመመ ሰብ መረቕ ሃካዮ ነቲ ዝነበሮ ሕማም ከም ዘለዓለሉ ጥዕናውን ከም ዘይህቦ ስጉእን ዶሙን ከዓ ብንጽህና ልቢ ነዘይቅበሎ ፍዳ መቕዘፍቲ ዘምፅኣሉ ስለ ዝኾነ እዩ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 11 ቁፅሪ 27 ክሳብ 30 ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 11 ቁፅሪ 27 ክሳብ 30 ሽዑ ጎይታ ኢየሱስ ነቲ እትገብሮ ቀልጢፍካ ግበሮ በሎ እቶም ምስኡ ኣብ መኣዲ ዝተቐመጡ ብዛዕባ እንታይ ከም ዝተዛረቦ ኣይፈለጡን ገሊኦም ገና ብዛዕባ እቲ ምስ ይሁዳ ዝነበረ ማሕፉዳ ጎይታ ኢየሱስ ንበዓል ዘድልየና ወይ ከዓ ንድኻታት እንምጽውቶ ዓድግ ዝበሎ መሲሕዎ ነበረ ከመይ ንሱ መፍትሕ ዘለዎ ናይ ሙዳየ ምጽዋት ሳጹን ይብሉ ነበረ ናይ ሙዳየ ምጽዋት መፍትሕ ኣብ ኢዱ ስለ ዝነበረ እዩ ይሁዳ ሕብስተ ቁርባን ስጉእን ዶሙን ዝተቐበለ ከም ሕሱም ጸላኢ ብለይቲ ወፂኡ ከደ ሳልሳይ ኣርእስቲ ሓድሽ ትእዛዝ ንሱ ማለት ይሁዳ ምስ ወፀ ከዓ ጎይታ ኢየሱስ ከም ዝበለ ሕጂ ወልደ እጓለ እመሕያው ክርስቶስ ከበረ ማለት ተጋህደ ኣብ ዮርዳኖስ እግዚአብሔር አቡን ብኡ ከበረ ማለት ተጋህደ ኣብ ደብረ ታቦር እግዚአብሔር አቦ ብኡ ካብ ተጋህደ ከዓ እግዚአብሔር አቡን ከኽብሮ ማለት ኣብ መስቀል ከግህዶ እዩ ሽዑ ከዓ ብተኣምራት ከኽብሮ ከግህዶ እዩ ከም ብሓድሽ ከዓ ከኽብሮ እዩ ማለት ብትንሳኤ ከግህዶ እዩ መግለፂ ብዛዕባ ህፅበት እግርን ድራር ፋሲካን ዝተነግረ ቃላት ሉቃስ ከም ዝፀሓፎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንጴጥሮስን ዮሃንስን ገይሸል ፋሲካ ክበለሲ ኬድኩም ኣዳልውሉና ኢሉ ለኣኾም ሉቃስ 22:8 ማቴዎስ ከም ዝፀሓፎ እቶም ደቀ መዛሙርቱ ናብ ጎይታ ኢየሱስ ቀሪቦም ድራር ፋሲካ ክትበልዕሲ ኣበይ ከነዳልወልካ ትደሊ በልዎ ማቴዎስ 26:17 ማርቆስ ከም ዝፀሓፎ ጎይታ ኢየሱስ ካብቶም ደቀ መዛሙርቱ ክልተ ልኢኹ ከም ዝበሎ ናብ ከተማ ሂዱ ኣብኡ ዕትሮ ማይ ዝተሰከመ ሰብኣይ ክትረኽቡ ኢኹ ንዕኡ ሰዓብዎ ብምባል ምልክት ነጊሩ ይሰዶም ከምቲ ዝበሎ ድማ ረኸቡ ድራር ፋሲካ እውን ኣዳለዉ እዩ ማርቆስ 14:12-16 ጊዜ ድራር ማቴዎስ ከም ዝፀሓፎ ምስ መሰየ ይብል 26:10 ሉቃስ ከም ዝፀሓፎ እታ ሰዓት ምስ በፅሐት ጎይታ ኢየሱስ ምስቶም 12 ደቀ መዛሙርቱ ኣብ መኣዲ ተቐመጠ እዩ ምዕራፍ 22:14 ክበልዑ ከለዉ ከዓ ካባኻትኩም ሓደ ኣሕሊፉ ከም ዝህበኒ ብሓቂ ብለኩም ኣለኹ በሎም ንሳቶም ከዓ ብዙሕ ጎሃዩ ነፍሲ ወከፎምን ጎይታ ኣነ ድኾን ክኸውን ክብልዎ ጀመሩ እቲ ኣሕሊፉ ዝህቦ ይሁዳ ድማ
ተፈልየ ከይተርፍ ብምባል መምህር ኣነ ለኾነ ኢሉ ሓተቶ ጎይታ ኢየሱስ ከዓ ባዕልኻ እኳ ትብል ኣለኻ በሎ ማቴዎስ 26:24-35 ጎይታ ኢየሱስ መን ከም ዘተዞ ዝሃቦ ምልክት ዮሐንስ ከም ዝፀሓፎ ጴጥሮስ ነቲ ጎይታ ዘክሮ ወደ መዝሙር ብዛዕባ መን እዩ ዝዛረብ ዘሎ ንስካ ሕተተኢሉ ምልክት ገበረሉ ንስኻ ጎይታይ መን እዩ ንሱ ኢሉ ሓተቶ ዮሐንስ 13:24-25 ጎይታ ከዓ ማቴዎስ ከም ዝፀሓፎ እቲ ኢዱ ምሳይ ኣብ ፃሕሊ ዝጠልቕ ንሱ እዩ ኣሕሊፉ ዝህበኒ በሎ ማቴዎስ 26:23 ሉቃስ ከም ዝፀሓፎ ኢድ እቲ ዘትሕዘኒ ኣብ ማኣዲ ምሳይና ሉቃስ 22:31 ዮሐንስ ከም ዝፀሓፎ እቲ ኣነ ቁራስ እንጀራ ፀቢሐ ዝህቦ ንሱ እዩ በሎ ዮሐንስ 13:25 ሽዑ ጴጥሮስን ዮሐንስን ይሁዳ ከም ዝኾነ ተለይቶም ተጠማመጡ እቶም ካልኦት ደቀ መዛሙርት ከዓ ንዓና ጴጥሮስ ብዛዕባ ሽመት ይመኸሩ ኣለዉ ካባና ዓብዪ ኮይኑ ዝረአ መን እዩ እናበሉ ሓድሕዶም ተኸራኸሩ ሽዑ ጎይታ ኢየሱስ ንህዛብ ነገስታቶም እዮም ዝገዝእዎም እቶም ስልጣን ዘለዎም ከዓ ገበርቲ ሰናይ ይበሃሉ ንስኻትኩም ግና ከምኡ ኣይትኹኑ ካባኻትኩም ዓብይስ ከም ንእሽቶ እቲ ጎይታ እውን ከም ግልያድ ኣይኹን ኢሉ ትምህርቲ ትሕትና መሃሮም ሉቃስ 22:24-27 ደቀ ገና ቁሩብ ጊዜ ንስኻትኩም እየ ክደልዩኒ ኢኹም ከምቲ ንኣይሁድ ናብቲ ኣነ ዝኸዱ ንስኻትኩም ክትመፁ ኣይኮነልኩምን እዩ ዝበልክዎም ንስኻትኩምን ሕጂ ንዓኻትኩም ሕጂ እነግረኩም ኣለኹ ንሓድሕድኩም ክትፋቐሩ ሓድሽ ትእዛዝ ዝህበኩም ኣለኹ ከምቲ ኣነ ዘፍቀርክኹም ዝመጥልኩም ንስኻትኩምን ከምኡ ንሓድሓድኩም ተፋቐሩ ሓደ ንሓደ ይሙተሉ ንሓድሕድኩም እንተተፋቐርኩም ከዓ ሓደ ምፃይ በጃን ተሓሊፉስ ደቀ መዛሙርተይ ከም ዝኾንኩም በዚ ኸገዝ ኩሉ ክፈልጠኩም ከለልየኩም ሁኒ ስሞን ጴጥሮስ ድማ ጎይታ ናበይ ኢኻ ትኸይድ በሎ ጎይታ ኢየሱስ ድማ ናብቲ ኣነ ዝኸዶ ንስኻ ሕጂ ክትስዕበኒ ኣይትኽእልን ኢኻ ድሓር ግና ክትስዕበኒ ኢኻ ኢሉ መለሰሉ ጴጥሮስ ከዓ ጎይታይ ስለምንታይ እየ ሕጂ ክስዕበካ ዘይክእል ኣነስ ሂወተይ እንተኾነ እኳ ምእንታኻ ኣሕሊፈ ክህብ እየ በሎ ጎይታ ኢየሱስ ከዓ ከምዚ በሎ ኦ ስምዖን ሂወትካ ዶ ምእንታይ በጃ ክትሕልፍ ኢኻ ደርሆ ከይነቀቦ ከሎ 3 ሰዓት ከም ትክሕደኒ ብሓቂ ብሓቂ ብለካ ኣለኹ በሎ መግለፂ ቃላት ክሕደት ጴጥሮስ ዮሐንስ ከም ዝፀሓፎ ጎይታ ደቀ ገና ቁሩብ ጊዜ ምሳኻትኩም እየ በሎም ስምዖን ጴጥሮስ ከዓ ጎይታይ ናበይ ክትከይድ ኢኻ በሎ ዮሐንስ 13:33-36 ማቴዎስ ከም ዝፀሓፎ በዛ ለይቲ እዚኣ ኩልኻትኩም ክትክሕድኒ ኢኹም ይብል ማቴዎስ 26:31 ሉቃስ ከም ዝፀሓፎ ስምዖን ስምዖን እንሆ ሰይጣን ከም ስርናይ ክሓሕየኩም ለመነ ንስኻ ድማ ተመሊስካ ንሕዋትካ ኣፀናንዐዮም ይብል ሉቃስ 22:31-32 ማቴዎስ ከም ዝፀሓፎ ጴጥሮስ ከዓ ኩላቶም እኳ እንተኻሓዱኻ ኣነስ ከቶ ኣይክሕደካን ኢሉ መለሰሉ ማቴዎስ 26:33 ሉቃስ ከም ዝፀሓፎ ንሱ ግና ጎይታይ ኣነስ ንማእሰርቲ ኮነ ንሞት ንስኻ ተዳልየ ኣለኹ በሎ ሉቃስ 22:33 ዮሐንስ ከም ዝፀሓፎ ሂወተይ እንተኾነ እኳ ምእንታኻ ኣሕሊፈ ክህብ እየ በሎ ዮሐንስ 13:37 ማርቆስ ከም ዝፀሓፎ ጴጥሮስ ምሳኻ ደኣ መውት እምበር ኣይክሕደካን እየ እናበለ ትምክሕቲ ኣብዝሐ ኩሎም ከዓ ከምኡ በሉ ተመኪሑ የመክሖም ማርቆስ 14:30 ጎይታ ድማ ዮሐንስ ከም ዝፀሓፎ ንሂወትካ ዶ ምእንታይ በጃ ክትሕልፋ ኢኻ ኢሉ ኣርባዕቲኦም ከም ዝፀሓፍዎ ደርሆ ከይነቀወ
3 ساعة كم تغحدني بحق بلك الله بلو بولد زأمن نايزل علم هيوت هلاتو دلويتا ندك مزامرتو سلقالاتو زابير استمسكن يخون هراي زخبركم حزب እግዚአብሔር نابت خالقاي مدب قدمي مسغارنا كمتي لمود مزمور كاب غباي كنقبلينا مزمور زتدالهم تليهم قبلكم كاوشتي مزمور مريص معلو كاوشتي تمريص ازلا مزمور كا كميلئ خمسجنك كميلئ خمسجنك بلو حجزني خمسجنك خميلئ خمسجنك كميلئ خمسجنك لعلك بلك مسكنك خميلي مسكنك كاملي كمسكنك سلا مزمرو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ፍቅሪ እግዚአብሔር ኣብ ልቦም ሃልሃል ምስ በለ ውዕለት እግዚአብሔር ምስ ገለጸሎም ነቲ ኣብ ቀራንዮ ዝኸፈለ ዋጋ ውርደቱ ፀርፉ ማእሰርቱ ፅፍዓቱ ንኩሉ ነገር ክዝክሩ ከለዉ ኣብ ነቢያት እውን ከይተረፈ ቅድሚ ኩነታት ነዚ ሕቶ እዚ ይሓቱ ነይሮም ከመይ ኢለ ከመስግነካ ከመይ ኢለ ክዝምረልካ እንታይ እየ ክገብረልካ ሓደ ግዜ ሰባት እውን ልዕሊ ንስኻ ትፅበዮ ልዕሊ ንስኻ ተሓስቦ ክሓስቡልካ ክገብሩልካ ከለዉ ከምኡ ዝብል ሓሳብ መፂ እንታይ ክገብረሎም ትብል ምስ በፅሓካ ሓኒ እግዚኣብሔር ኢሎም ስለ ዝገብርዎ እግዚኣብሔር ዕፅፊ ክህቦም እዩ ትብል ሕጂ ካብቶም ከምኡ ኢሎም ዝሓተቱ ኣብ ትንቢት ሚልክያስ ምዕራፍ 6 ቁፅሪ 6 ናብ እግዚኣብሔር ኣብ ቅድሚ እግዚኣብሔር እንታይ ሒዘ ክመፅእ ከመይ ገይረኸ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ልዑል ኣምላኽ ክሰግድ እየ ዝሓርር መስዋዕትን ኣባይቲ ሓደ ዓመትን ከቅርብ ዶ ናብ ቅድሚኡ ክመፅእ እግዚኣብሔር ዶ በሸሓት ዓውልን በኣላፋት ወሓይ ዘይትን ባህ ይብሎ እዩ ስለ በደለይ በኽሪ ወደይ ስለ ሓጢኣት ነፍሰይ ከኣፍረ ከርሰይ ዶ ከውፊአ ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን እቲ ነቢይ እንታይ ዝብል ዘሎ ምእንቲ እቲ ዝተገብረለይ ውዕለት ዋላ ውሉደይ ከይተረፈ ንእግዚኣብሔር መስዋዕቲ ከቕርበሉ ብዙሕ ግዜ ሰብ ሽምዓ ሒዙ ክመፅእ ፅላል ሒዙ ክመፅእ ምንፃፍ ሒዙ ክመፅእ በጊዕ ሒዙ ክመፅእ ብዕራይ ላም ሒዙ ክመፅእ ብዙሕ ነገር ይመፅእ እግዚኣብሔር ግን ነዚ ኩሉ ነገር ዝቕበሎ እኳ እንተኾነ ቅድሚኡ ዝደልዮ ነገር ግን ኣሎ ቅድሚ ሽምዓ ምምፃእና ቅድሚ ምንፃፍ ምምፃእና ቅድሚ ኩሉ ምምፃእና እግዚኣብሔር ከነምፆ ዝደሊ ነገር ኣሎ ብሓንሳብ ከነንብቦ ኢና እንታይ ክገብረሉ ንእግዚኣብሔር እዩ ኣብ ብሉይ ኪዳን እንታይ እዮም ዝገብሩ ዝነይሮም ዓመት ዘይመልአ በጊዕ ገይሸል ስለ ሓጢኣቶም ክቕርብሉ ከለዉ ዓመት ዘይመልአ
ማለት ኣብ ዓቕሚ ዘይበፅሐ ማለት ንጹህ ክኸውን ምእንቲ ማለት ስለዚ በጊዕ ዶ ከቕርበሉ ካብ ብኹርያት ካብ ወይነይ ዶ ከቕርበሉ ኣብ መጨረሻ ከዓ እንታይ እዩ ዝብል ዋላ በኽሪ ውላደ እግዚኣብሔር ግን እቲ ናይ እግዚኣብሔር ይፍፅም ነገር እቲ ከምኡ ገይሩ ምሕላኑ ውዕለት እግዚኣብሔር ዘኪሩስ እንታይ ክገብረሉ ንእግዚኣብሔር ኣቦና ዳዊት እውን ኩሉ ግዜ ምን ተኣስዮ ለእግዚኣብሔር በእንተ ኩሉ ስለቲ ዝገበረለይ ሰናይ ነገርሲ ንእግዚኣብሔር እንታይ ውርየታ ክመልሰሉ እየ ስለዚ እግዚኣብሔር መሊሹሉ ኣሎ ነቲ ነቢይ መጽሓፍ ቅዱስና ኣቦና ክዛረቡ ከለዉ ክገልጹልና ከለዉ እንታይ ይብሉ ንሕና ክንጽሊ ከለና ስኻ ጽኒኢልካ ትሰምዓና ቃልካ ክንበብ ከሎ ከዓ ስኻ ትዛረብ ንሕና ስቕልና ንሰምዕ ኣብ ትንቢት ምናልባት ዝሓለፈና ትንቢት ሚክያስ ተመሳሰልቲ ኣለውና እቲ መጨረሻ ናይ ብሉይ ኪዳን ዘሎ ሚልክያስ ይብል ማለት እዩ እቲ ቅድሚ እዩ ዘሎ ማእኸል ግን ሚክያስ ምዕራፍ 6 ካብ 6 ጀሚረ 6-7 ናይቲ ነቢይ እየን ብድሕሪኡ ዘሎ ግን ናይ እግዚኣብሔር መልሲ እዩ ኣታ ወዲ ሰብ ንሱ ሰናይ ዘበለ ኣፍለጠካ እግዚኣብሔርሲ ቅንዕና ክትገብር ምሕረት ከዓ ክትፈቱ ምስ ኣምላኽካ እውን ብትሕትና ክትመላለስ እንደዘይኮይንስ ካባኻ ዝደልዮ ዋላ ሓደ ክብሪ ንዝኽርስም ይኹን ከደግመ እግዚኣብሔር ካባና ዝደልዮ ሰባት ብዙሕ ግዜ ንደኽመሉ ብብዙሕ ድኻም ዝርከብ መስለና ስለዚ እግዚኣብሔር እንታይ ኮይኑ እዩ ዘይሰማዓና ተማህሊልና ክዳውንትና ቀዲድና ኣብ ሓመድ ደቂስና ንርእስና ሓሙኽሽቲ ነስኒስናሉ እንታይ ኮይኑ እግዚኣብሔር ዘይሰምዓና እንታይ ኮይኑ እግዚኣብሔር ምሕረት ዘይወረደልና ክብሉ ከለዉ ብኣፍ ኢዩኤል ገይሩ እንታይ ኢልዎም ነይሩ ሕፅር ኣቢሉ ክዳንኩም ዘይኮነስ ሓግዙኒ ልብኹም ቅደድ ምክንያቱ እቲ ቂም በቐል ትዕቢት ኩርዓት ስስዕቲ መሊኡ ዘሎ ቅድድ ኣቢሎም ብንስሓ ክጉሕፍዎ እሞ ብንፅህናና ክቐበለና ይደሊ ንሶም ከዓ ነዚ ኩሉ ኣቐሚጦም ኣብ ውሽጢስ ነቲ ግዳማዊ ነገር ገይርናልካ ኢሎሞ እግዚኣብሔር ግን ሰብ ከም ዝሪኦ ስለ ዘይርኢ እግዚኣብሔር ልቢ ይርኢ እግዚኣብሔር ከዓ ውሽጢ ይርኢ ስለዚ የእዳውኩም ብደም ረኺሰን ስለዚ ጸሎትኩም ኣይቅበል መባእኩም ኣይቅበል ዕሽርኩም ኣይቅበል እኳ ዳ እንታይ ኢልዎ ንስኹም ናብዚ ቤተ መቕደሰይ ከይተኣቱስ ኣብቲ ደገ ኮይኑ ነቲ ደገ እንተዝዓዝዎ እግዚአብሔር ይቅር ይበለልና ንስኹም ኣብቲ ቤተይ ነውሪ ከይትገብሩ ምእንትስ ነቲ ቤት መቕደስ ዝዓዝዎ እንደዝረክብ እዩ ስለዚ እዚ ኩሉ እንታይ ከቕርበሉ ምስ በለ እንታይ ኢልዎ ንሱ እንታይ ኢሉ ሰናይ ዘበለ ኣፍለጠክ እዚኣታ ክንፈልጣ ቃል እግዚኣብሔር ክንፈልጠሉ እንደሊ ሰናይ ናይ እግዚኣብሔር እስኻ ሰናይ ኢኻ እሞ ሰናይ ከዓ ትገብር ኣለኻ ስርዓታትካ መሃረኒ ኢልዎ ኣቦና ዳዊት ንሱ እንታይ ኣፍሊጥካ ኢሉ ንሱ ሰናይ ኣፍሊጥካ ተቐዳማይ እግዚኣብሔር ዝገበሮ ካባና ዝደልዮ ቅንዕና ክትገብር ምሕረት ከዓ ክትፈቱ ምስ ኣምላኽካ እውን ብትሕትና ክትመላለስ እንደዘይ ኮይኑስ ካባኻ ዝደልዮ ምሁር ይኹን ዘይተምሃረ ሃብታም ይኹን ድኻ ዓብይ ይኹን ንእሾ ሓላፍነት ዘለዎ ይኹን ታራሰብ እዚአን ክገብረን ቀለልቲ እየን መጀመርያ ዝተገብረልና ሰናይ ነገር ኣብ ውዕለትና ዝገበሮ እግዚኣብሔር ምፍላጥ ካልኣይ ከዓ እንታይ ኢሉ ቅንዕና ምግባር ምሕረት ክትፈቱ ምስ ኣምላኽካ እውን ብትሕትና ክትመላለስ ምስ ኣምላኽካ እውን ብትሕትና ክትመላለስ ስለ ቃላቱ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ከመይ ለኤ ከመስግነካ ከመይ ለኤ ክውድሰካ ዝብል ትምህርቲ ቤተክርስትያን ምስጢር ቤተክርስትያን ዝሓዘ መዝሙር ከመይ ለኤ ክውድሰካ ከመይ ለኤ ከመስግነካ ስለዚ ውዕለት እግዚኣብሔር ይዕሪፍና ደቂስና ክትስእ ከለና ኣብ ትሕቲ ዓራትና ኮይንና ከመይ ለኤ ከመስግነካ ሰዳብ ዘይብሉ እቲ መልሲ ክመጽእ እዩ ስለ መዝሙሩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እቶም ብርሑቕ ትከታተሉና ዘለኹም
مزمور نايلومي ويدهركم زمزاهم كميلئ خمسكنك كميلئ كودسك أما صحاب قدسنا بزح تقصتات هلو بس زجزينا جن حنتي إنا وسيدنا مكياس معرف شدشة كسر شدشتين شو عدن نايتن أملاخ كمسجن زدلسب أماني ويهزبي حتى قطري شومون تجن ملسينا إجزابير سناي زبلة أفلتك نسخها انتهيلو كأن عنا تمالالس محرت كتفتو سالسايكا انتهيلو مس أملاخ كها بتحتنا كتمالالس سلقالاتو إجزابير استمسكنيهن نابتي كلا أي مدبنا نسجر لنا يسرى بالنا مسرعنا وناب جبائي هنا نحلف بزحات تمرت هيمانوت تخاتلكم تمرقكم سبات ناس جبائنا تكاتل وصل زلهم أبز معرف زي نهزبيتك ميت بلو حبريتا توسخي مجلس يكتبوا جبائنا خصديكمي كمون زي برهلنا حتون رئيتون كم تقدم زبلكو أوش زلنا سيلفون زلنا زوم كفيتنا عند التزاريمنا كل عالم زلوا كتاتلنا ويكا أبزا زلنا هو أبزا مدرخ مزينا حتى يكون رئيتو حسابنا كنهبينا سلازم معرف وانجيل يوحنس معرف 10 4 أرستي اللو مالتي بجكاتي حاتتاوي مجلسين مستيراو مجلسين بزعبا قدس قربان بزعبا بيتروس كم زغهادو ويتا اسكريستوس أبيناي أدراش قدس قربان كم سرعة أبوتاتنا سفيه ترقم وانجيلاتنا الناس أزورو أغاميتهم الناس إحسرا بيلنا أنبيبنا قدام يارستي ويتا اسكريستوس اقردك مزامرتو كم زحصبه لومو مشات أبائنا كن جمر كم بقى إجزابير تودينا تزيكونا خان هنا نتلينا أملاهم تلو بزمز عربي كن كسلون كلا أي نوسار استي قويتا إسكريستوس بزعبا خدت يهودا كم زغلز الله سلمنتا إجزابير قديمو زغلز بتون كالوت كم ودكات انت خيودكو يهودا خام انت خملس يفلت باي فليت النباي زغور زلو هيلو انت خملس قويتا إسكريستوس يهودا مشت قويتو عربون مشت قويتو أبجبو 30 قرشي اتي خلو عيو ني يهودا تدفيو حسيفو كبرنا زخر سمي يخون زي خمزين دي از خمزين دي كين بالمئنتي قويتا نخمزز مسألة قويتا إنا نملخ فليتا كالو خسخاكو نعيك تشيت أبي كمس أنا ها انتي تقبل كهمز لها كدوسا مبلا نيروغن سب أيقونا كم سب كا أيسرحني كبرنا زخر سمي يخون ادخل آر استي كاب 30 حدن كساب 30 حمشن انتايلو حدش تأزاز ادخل أي كفال مسحف قدسنا انتا إزبهال حدش كيدان حدش تأزاز رابعين مودعتان آر استغاء قويتا إسكريستوس بزعبا كحدد بيتروس كمز قلس الله راي تقص هذا قويتا يسوس كلمة بعال فاسيكا كابزا عالم زيا نابوبو زخد الله جزير خمس بس أهد فليتو نتوم زفكرهم أبزا عالم زيا زلوناتو كساع مود أتا أفكارو زابير كساع مود أتا أفكارو بحر أملاغ زابير كساع مود أتا أفكارو فقرك زابير هاي الوطن نحنا سلز بدلنا نحنا سلز خحدنا يوم نحنا سلز قدرنا يوم فقرك زابير هاي الوطن زابير كساع مود أتا أفكارو سيطان جن يجمر مبر أيوات في الليل زابير كساع مود أتا يفكر سيطان جن كسابت أفتو قدوار زأتوكا يا حبابلي قويتا يسوس كلمة بعال فاسيكا كابزا عالم زيا نابوبو زخد الله جزيه كم زبس هات فليتو نتوم زفكروم أبزا عالم زيا زلو ناتو كساع مودأتا أفكارو هالراي زا تقص زيا توساقا حساب ويريتون تلهنا نلومي بادو إنا قديفنا يزلنا مئنتي كاب قبائي اندام لأنا يهن كيد مالتي كاب سماعة تراين خون زمز ألنا حساب أبزا تقص زي
انت استنتين ابز تقصزي انت يرينا هنا هنبل ريتان نبات ميديا سنة مثلا بالضبط كتاتل نازل لهم يسمع كل حاجة تساقبر هراي قصري حاجة لنا ويتا أسس كنول على الفاسيكام كابزا على زيها نروق أزخدالا كزيو كان زبس حفليته نتوم زفقهم أبزا على زي أزلوناتو كسامود داتا أفكار سبات شجر مسألو مكرا مسألو فتنا مسألو أنور الجزء بزح شبل بدينا نبل مالتي إذن اسفلدا جزء خمس بسها زسقلولو جزء زقرفولو جزء زساقيولو جزء بسها نتوم زفقرهم أبز عالم زي أزلوناتو كسامود داتا أفكارهم سلازي كاويش يونا بكزلهم أبزان عراف زيها أطقس هذا زيها أستندينا نتيلكم كسمعكم قبائل قطعت لهم انتخاء أزياء الصحفاء أمانة بدق يسمع له من صحابنا يسمع له سمع له بدق زلهم يسمع له هو سمع له بنا ما هي الزارة سنهكي يسمع له دويلكم ناس هو سمع له هو سمع له بنا هو سمع له الرئيس ونقول صبوا انتي هون له أبونا سمعن تليهم سامنيوت سجبلكم أنا تم بيوتيوب زكاتل زلوا خد دبل سلدي مسؤول زلوا تحمل دم سلد سنة كمية الوروان هلكم تقومين إيش الرئيس القالات وجزء جرستمس جنيهون وانجيل يوحنس معرف أسر سلسته كسري هذا إنازلنا نتهم زفكرهم أبزع على زي أزلوا ناتو كسع مود أتا أفكره كسع مود أتا أفكره الرأي أبزي أزل استنتنا تلنا سمعكم مناقص الهل تنسجر أنا أبغى خمين سيكون إزاي دلوقتي قربتي دي عم حجون كستاجر يعني ري دي قدامي حتى مستمتعن وانا بحق فقري زمهرنا زلو خي نسمعني نحن حنا نفقر فزعبيت كانت فقري أنا كله كستاخد قبرات تخيلي لي استنتنا معنا وين أبزي زي بتنسو خمزة معلم ذكرى نحنا خا نحنا نفقرن كنسانا خمزلنا إذا مهرنا زلقين بس سمعتني كنت حطو زلاتني يسوس كلمة بعلا فاسدة من تاي كلمة بعلا فاس كلمة بعل زقبره وهي ملك أفاس كذا زي أخمي مالتي من تاي مهرنا يا خماي بيصل الرأي ما هوت حجب تقدمي تجزينا أبزنت أصلا استنتنا لني نازل لنا نبني حتى الملسن كنسكر عسرت دا أزغون طريفنا له حجي كابت زستنتنا يا نجار يا زحات تزلهم إيش هالراي انت اللي هم قبلكم كسع مود أفكارهم نحنا أبزت عنكفنا له حتيات أبزو قبرنا له صبو أبزي تسمعنا جزء تسفه نقرز بحر أملاخ السي نعمنا نتوفق ودي وانجل لوكاس معرف أسرتها مشة نتوفق ودي جنزبابو عدفيو بزرقة بخالق كل نجار عدفيو انت تعيشو مثل ولدنا عدفي أي أمو نبوي كم حد كبارت كعوزارا نخوله إلو مستملسة
أبو أجنا كابر حق مسرع أيو حقيفو سامو وديت أفي نيرو ترغيبو نيتو نيرو قاتن سيمو كن حقوس يبان إذا بحر زغير كسام وداتا إذا فكر عند زي كون نيرو إذا نزن سلاز جبركا ودي أيكون ስለዚህ እግዚአብሔር ከሰሞት ዳታ ይዝፍክር ስለምንታይ ዳሰብ በኃጢአት ይውድ እንደዳልና ነዚህ ተዋህበና ናይ ንስሐ ጊዜ ምስ ብኩቦ ምዘይነ ተቀማል እንበር እግዚአብሔር ሲ ከሰሞት ዳታ ሰይጣን ግን አብት ዝቋዓተ ጉድጓድ ከሳብ ዘጥሕለና እንበር ሰይጣን የጀምር እንበር ሰይጣን አይወድን አብ ኩሉ ባህሪያት እንደህሪና ማለት ስለቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን አብ ቁጥሪ كلته كدررو خلو خا ديابلوس نابل بيهودا اسكورتا ودسمون كتحزو قداتيونا مالي كل غزي خنتنقلن زلنا حساب زربا قال زين سلستيان زعبان حسب حساب نا اغزابير ديو ايكون زعبان حسب حساب زعبان الزارو زربا بزعبا نجبرو تجبار زين النسب زجلسو من مغنى زجلسان عم كرمه نجلسالنا عم كرمه إجزابير عم كرمه حقي عم كرمه حبرة سد زين ثلاثة زين عم كرمه إجزابير انتهي جبرانا حتى أتنيا جبرانا مال عم كرمه حقي خا انتهي جبرانا جبنية فعل جبن عم كرمه حقي دهر زي جنزب كالعلكا بسركي ندهر زي كونه تزاريبكا بحاسوت اب حقها قبلنيا هل كاب حبرتسبكا نوري زبحالالو اب قدم حبرتسبكا نوراماتي فنفناتي قبرنا مالت ስለዚህ እንታይ አታ ናብ ልቢ ይሁዳ አስቆረታ ወድ ስምዖን ከተሕዞ ቅድም ሐሳብ አቲ ነበር ምስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይዞል 3 ዓመትን 6 ወርሕን ምስ ሐዋርያት ተማሂሪ ስለዚህ ቤን ዳሰለይ ሐሳብ كم يقولي حساب كسل خلو خيل ስለዚህ ከምዝ ዝመሰለ ሐሳብ ክመጽ ሆሎ ታይና ንብል ምስ ዝኾነ ሐሳብ ክመጽ ሆሎ ካብ እግዚአብሔር ዲ አይኮነን ከነለልየን ተኾና መጀመሪያ ታ ሐሳብ ምስ ቃል እግዚአብሔር ማዕዲ ዝጻባ ካላይ መሰል ሰባት ይትንክፍዲ እግዚአብሔር በጣም በመሰል ሰባት ይትንክፍ አነ خربح ካልኦት ሰባት ዝጉድኡ ተኾይኖም أنا خحجوس كالوت سبات زحزن انتخينهم أنا خشيم كالوت سبات السعارود تداخينهم أنا خدكس كالوت سبات دك أزيب اللهم دحر زحادر خينهم زابير بالطعمي بمثل سبات قداس بالطعمي سلازم تايو عبلب يهودا حساب يأتيو نبري جي بزعبا يهودا يكون أنا استنا تاريخ يهودا كان مخلت شيء عمد تزازمي كريستوس ودت فآتي له إيمانات كوموز مسألة حساب قدوس حساب نحسب زلنا عنا مسألنا be quiet please صبق حساب نحسب زلنا عنا مسألنا حساب سيطان حزنا كي نقدع من انتي كمي غيرو أصلي خلو سلازي قدوسانا أبوتا نان دائم لهم زلو يعواف برئسنا كحلفة يخألين بالعلينا كحلفة يخألين يعواف أبرئسنا علبا ويعواف أبرئسنا سفر كسفر حقن أين فكرني لازم ممهرنا هانزي قويتا إيس كريستوس سيطان أب أف بيطرس حديرو قويتا يباله خاب بعد عيلو كمخرو مسجمرة حسابي زمالتي بناب زربات لويتو سيطان إجزاء يقنحكا كاباي رحاق ناي سبنبر ناي أملاخ أي تحسبني خيلو شعو جني هوري قرباي هون روحق عبيخون إشو كاب إجزاء زفل حساب كمس خلا نو ز حساب زي نا إجزاء حساب أيكونن لنا كن جنها عند زي جن هنا يجن قبل بنان تايك هذي سفر كهذي سلازي كدرر خلو ديابلوس نابل بيهودا أسكورتاوي ود سمعون كتحزو حساب أتينا بر سلازي بزحات من بيت أملاخ نقن نجزاء نقن عند مثلنا كي تفلتنا سيطان مع التاوي يبكم زعينت كرداد زرئي الرأي كثر غلطة كي سجرنا بزعبازي أزخنا زستنتمكم أنت الله سمعكم
نايز قديفنا يزغننا خاطر زناقعنا إنا مثلني حراي تي جزينا ناي قبعي جزي أكلالو مس ربعي كوينلو فرق ساعات هلنا ناي قبعي حتى نملسن ربع ساعات كان ناي قال معدانن صلوتن مالتي هم تسر دي ناي هيوت حبتنا حتو كحاتته باك كملاسي حتو رئيتو توسخ حسابات زلناها كنتساتف ندالويل سلازي تحتونا هيوت حبتنا سلمنتاي قدمي بعل فاسيكا سلمنتاي قدمي بعل فاسيكا كابز عالم زيا نابو زخدلا غزي كم زبصحت فليتو نتوم زفكروم ابز عالم زيا نازلو ساع موداتا سلمنتاي قدمي بعل فاسيكا غيرو من يملسلنا من يملسلنا نزحته سلمنتا ينزل ويدا اسكريستوس نزي اقدمو غيرو راي كاب غباي خصبئ خصاب غباي تمسجن انتاي لو اطنقنا لبز حلفنا يوم عرفات برهان كله قبر برهان كجبر يقبعني سخاتكم كا هذا كوخ عيلا زيك السلام يمسالمو لك برهان من انت تكونس برهان كلكم ابرهان تمالالش ስለዚህ ጎይታ ጊዜ ስለሆነ እትከውን ዘለው ቀድመ ፋሲካ ከውን ዘለው ምክንያቱ ፋሲካ ነቲ ናይ ፋሲካ ክርስትና መስዋዕት ክርስቶስ ይዝትክ ድሕሪ ፋሲካ ከም ትዝራኣናዮ በዓል ፋሲካ ኣኽቢሩ ነቲ በዓል ፋሲካ ሲዒርዎ ማለት እዩ ንዕኡ ሲዒሩ ጽባሕ ዝቁረስ ስጋይ ጽባሕ ዝፈስስ ደመይ እዚ ኢሉ ናይ ሓድሽ ኪዳን ሕጊ ቅዱስ ቁርባን ሰሪዑ ኣብ ጸሎት ጌተ ሰማን ስከደ ሽዕኒ ሽዑ ተታሒዙ ማለት እዩ ስለዚ ልክዕ ኣብቲ ግዚኡ ቅድሚ ፋሲካ ነዚ ስርዓተ ትሕትና ርእዎም ነቲ ናይ ሙሴ ስርዓተ ገንሸል ኣብዒሉ ንዑ ብሕጊ ሲዒሩ ሽዑ መዓልቲ ከዓ ሓድሽ መስዋዕቲ ናይ ገንሸል ፋሲካ ሰሪዑ እዩ ስለዚ ኣብ ግዚኡ ስለ ዝገበሮ ንዓና እንታይ እዩ ዝምህርና ቅድሚ በዓል ፋሲካ ወለድና እንታይ እዮም ዝብሉ ነቢያት እንድዮም ውሕጅ ከይመፀስ እንታይ ዝበሃል ውሕጅ ከይመፀ መገዲ ውሕጅ ፅረግ ማይ ምስ ጀመረ እንድሕር ውሕጅ ክንፀርግ ፈቲና እቲ ማይ ኣብ ዝባና ክፅሕ እዩ ነቲ ውሕጅ ከዓ ክንዓግቶ ዲና ይንዓግቶን ከዓ ኣብ ምልክት ሕቶ እዩ ስለዚኦም ደጊሞም ኣቦታትና ከርክቦ እንዳበለስ ኣምላኽ ኣርከቦ ከርክቦ እንዳበለ እታ ቀንዲ መልእኽቲ ግን ሓደ እኳ ከዓየላ ዘይክእል ጸልማት ትመጽእ ኣላ እሞ ደቂ ብርሃን ምእንቲ ክትኮኑስ ብርሃን ከለኩም ብብርሃን ተመላለሱ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ በዓል ፋሲካ ቅድሚ ምብዓሉ ነዚ ስርዓተ ምስጢር ኣርእዮ ኣብቲ ታሪክ ናይቲ መፅሓፍ ምልስ እንድሕር ኢልና ረቡዕም ወሲኖም ኣይሁድ ክቐተል ኣለዎ ኣብ ሆሳእና ኣብ ውሽጢ ቤተ መቅደሶም ኣትዩ ቤተይ ቤት ጸሎት ይስመ ንስኻትኩም ግን በዓል ትጓሓሉ ጌርኩም ኢሉ ምስ ገንሖም ምስ ገሰጾም እዚ ኣየስረናኒ ክጠፍእ ኣለዎ ኢሎም ረቡዕም ወሲኖም እንታይ ገሮም ግን ሓሙስ በዓል ፋሲካ ስለ ዝኾነ ካብ ሙሉእ ሃገር ከዓ በዓል ፋሲካ ከብዕል ስለ ዝመፅእ እቲ ህዝቢ ከዓ ኣፀቢቑ ስለ ዝፈልጦ ምክንያቱ ብሓሙሽተ ሕብስቲ 5,000 ክምግብ ከሎ ነቲ 38 ዓመት ተደኒሱ ዝነበረ 4 ካልእ ዒልካ ኺድ ክብሎ ከሎ ነታን 12 ዓመት ደም ዝውሕዛ ዝነበረ ብሰፈር ክዳኑ ክፍውሳ ከሎ ንልኣዛር ድሕሪ 4 መዓልቲ ካብ መቃብር ውፃእ ክብል ከሎ ይርእዩ ስለ ዝነበሩ ኣብ ቅድሚ እቲ ህዝቢ ገለ ነገር ተገይሮም እቲ ህዝቢ ከይፃበቑ ምእንቲ እንታይ ኢሎም እቲ ህዝቢ በዓል ኣብዒሉ ይኺድ
ንሱ ምስ ከደን ጋእ ምስ በለነና ዓዱ ምስ ተመልሰ ኣፀምዋ ኣቢልና ነጥፎ ኢሎም ሓሲቦም ኣብቲ ዕላማ ሰይጣን ግን ዕላማ እግዚኣብሔር ኣሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ሓሙስ ግድን ኩዕል ኣለዎ ማለት ግድን ምክንያቱ ህፅበተ እግሪ ሽዑ ይኽፍፀም ሰራዕ ሕጊ ስለ ዝኾነ ነቲ ናይ ሙሴ በዓል ፋሲካ ገንሸል ግድን ከውዕል ኣለዎ ኣብዒሉ ከዓ እንታይ ገብረ ኣሎ ክስዕር ኣለዎ ማለት ናይ ሓድሽ ኪዳን ስርዓተ ቁርባን ከዓ ሓሙሽ ምሰት እዩ ዝፍፀም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ተሰቕለ ምስ ሞተ ህያው ስለ ዝኾነ ብሂወቱ ከሎ እዮም ሃዋርያት በሊዖም ወይ ስለዚ እዚ ምስጢር ስለ ዘለዎ እዩ ቅድሚ በዓል ፋሲካ ቅድሚ በዓል ፋሲካ ስለዚ እቲ መጠንቀቕታ ናይ ዝርእስቲ እዚ ብዙሓት ቀዳሞት ዳሕሮት ብዙሓት ዳሕሮት ከዓ ቀዳሞት ክኾኑ እዮም እሞ ድሕሪት እንተሊኹም ንቅድሚት ክትመፁ ጉየ እዩ ቅድሚት እንተሊኹም ከዓ ድሕሪት ከይተርፉ ተጠንቀቑ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ናይ ጉባኤ እቲ ግዜና ንጠቐመሉ እቶም ሰሞያ ምሳና ዘለኹም ኦንላይን ዘለኩም ሓሳባት ንጉባኤ ክተካፍሉ ከምኡውን ሕቶ ርእቶ ዘለና እቲ ግዜና ንጠቐመሉ ኣቦና እዛ ሕጂ ዝገለፅኩም ለይሲ ብጣዕሚ ተረዲኣትኒ ብጣዕሚ ፅብቕቲ ሕጂ ዘኪረዮ ወይ ነቲ ኩሉ ግዜ ኣቦና ቀሺ ወልደሰብ ሕጂሲ በዓላ ፋሲካ ኾን ከሎስ ጥራይ ናይ በዓል ኣይትሕሰቡ እንታይ ክቅየር ነፍሰይ ምስ ጌርካ ከመይታ ብርሃን ዝበል ብርሃን ከሎ ብርሃን ከለኩም ሲ ኣብ ብርሃን ተመላለሱ ሲ ሕጂ ትብዳእ ዓመት ጥራይ ናይ ፋሲካ ንሓስብከ ሕጂ ንሕና ከስተንትና ከለኹ በዛ ዝገለፅኩም ለይሲ ኣቦና እውን ኩሉ ግዜ ዝዛረብዋ እዮም ናይ ውዳእ ዓመት ጥራይ ካብ ምሕሳብሲ ንነፍስና ከንታይ ክቅይር የስተንትና ሕጂ ከምኡ ኢልኩም ምስ ገለፅኩም ለይ ሞርክስታ ገይራትን እሞ ብጣዕሚ ቃል ሂወት የስማዓልና ኣቦና ኣሚን ንኩላህና ቃል ሂወት የስማዓልና ኣቦይ መርጌታ ሓንቲ ሕቶ ኣላትኒ ሕራይ ትርሓስ ሓፍትና ኣብታ ካልአይቲ እየ ክሓትት ደልየ እሞ ሕራይ ኣብ ኣለና ሕጂ እዚኣ ክድረሮ ከለዉ ከዓ ዲያብሎስ ናብ ልቢ ይሁዳ ኣስቆሮታዊ ወዲ ስምዖን ክትሕዞ ቅድም ሓሳብ ኣእትዩ ነበረ ትብል ሕጂ ብዛዕባ ጴጥሮስ ድማ ኣብ ቁጥሪ 37 ህወተይ እኳ በጃኻ የሕልፋ እየ ኢሉ ጴጥሮስ ምሽ ግን ኣብ ወንጌል ሉቃስ ምስ ከድና ከዓኒ ኣብ ቁጥሪ 32 ናይ ሉቃስ 22 ምዕራፍ 22 ቁጥሪ 32 ስምዖን እንሆ ሰይጣን ከም ስርናይ ክሕየኩም ተመነየ ኣነ ግና እምነትካ ከይትጠፍእ ምእንታኻ ለመንኩ ይብሎ ንጴጥሮስ ማለት እዩ ስለዚ ኣብዚኣ ሲ ንጴጥሮስ ጸሎት ከም ዝገበረሉ ኢየሱስ ክርስቶስ እያ ተረዲኣትኒ ሕጂ ሲ ንምንታይ ደኣ ንዲያብሎስ ማለት ጌጋ ሕቶ ክኸውን ይኽእል እዩ ግን ኩሉ ግዜ ትገርመኒ እያ ስለምንታይ ንጴጥሮስ ጸሎት ገይሩሉ ስለምንታይ ንዲያብሎስ ዘይገበረሉስ ኩሉ ግዜ ትገርመኒ ቃል ሂወት የስማዓልና ኣሚን ትርሓስ ሓፍትና ዋላ ጠንሳስ ናይቲ ነገር ዋላ ሰይጣን ይኹን ጌጋ ናይ ኣዳምን ጌጋ ናይ ሰይጣንን ማዕረ እዩ ማዕረ ዝኾነሉ ኣብ ምጥንሳስ ይፈላለዩ ማዕረ ዝኾነሉ ሰይጣን ኣምላኽነት ናይ ጎይታ ናይ ኣምላኽ ክረክደሊ እዩ ወዲቑ ኣዳምን ሔዋንን ከዓ ማዕረ ኣምላኽ ክትኮኑ ኢኹም ስለ ዝተባህሉ ማዕረ ኣምላኽ ንክኾኑ ኢሎም እዮም ትእዛዝ እግዚኣብሔር ኣፍሪሾም እቲ ፍልልይ ግን ኣዳም ምስ ተፀውዐ ቀልጢፉ ናብ ንስሓ ተመሊሱ ዲያብሎስ ግን ክሳብ ሕጂ ኣይተጣዕሰን ኣይተነስሐን ጥራይ ዘይኮነስ ኣይተጣዕሰን ሓደ ግዜ ዓቕሚ ስኢንካ ሸጊርካ እንዳመረረካ እዚ እኮ ሓጢኣት እዩ ክገብሮ ዘይግባኣኒ ክብሎ ዘይግባኣኒ እንዳበልካ ትገብሮ ሓጢኣትን
تحقش كاتجبر حتياتن فللي الله زكوه مزكوه جبر عقمسي إني أمبر كم زكوه جبر عين ورنا لما كوب بزيس أمي خساب كثير داش يكوه زأو من يرني عقمسي إني صراحة كبير إن نبلنا نتي كنجبره زي جبارنا مجبرنا كنجبره زي جبارنا مقدالنا ندا مررنا ندفن فني خن السماء خلنا زعبات حتيات بهيلنا خن في الزمان ببيني سلازي سيطان أي تنسحن تغازي كنا أي تتعسى سالساي كي مقبار أيو قارز زي عرفي نخفقات زي عرفي سلازي محرات اكزابير نقول لي تراس حابتنا زحاتت كي حتو نبور حتى سلمنتاي محاري انتخينو اكزابير هو محاري اكزابير محاري سلازي خانو كوي أبقوبة ملاقتي كوينو ولا نخفقات تخون ساب كقرب فايدو لنا ديابلوس أما صحاف إيوب معراف حدن دهري ناسي أما أخل جباء اللي كون اللي كرسان ملاقة قوم فايدو الجزائر سلازي سيطان سلازي تتعسن سلازي تنسحن ولا حنت دقيقة كأتخن كي يعرفها سلازي فلت أبي أي قبل تاي الوز أجانن تونيس اللي أميل صلوت ود مسبلجن سبات مجاي سبات نمسحات سبات مجيج أو سبات نمحتا سلازي وافرو نتخص اللي وصلنا بعلاته يبتنوي فلازم محرات إجزاء ولا نسيتاني سيتان جن أي تتعسن أي تنسحن كيكا أي قارز بزيو زي اللي بزيو محرات غير خبرين تملي شو خون تسفى قبر ترح أصحابنا تملي سا برياتنا بحقي قال هو تسمع لنا أبونا هانت مقرن تالو سلمنتاي نسيتان زي سألي اللي زي كونس سلمنتاي نيهودا زي سألي اللي أتحتول كما دي أترح أصحابنا ون ديابلوس أبزي آن رئاسة لنا أطري ديابلوس نابل بي يهودا أسكرتا ود سمعون كتحزو قدم حساب أتو نبره وجا حساب أتو نيرو نابي يهودا مش وجا أنا يهودا أين من تاي صولت لي قبرون مش نبقيت روس صولت كيرلو يغرق هذا جيركم أنا نسبو أنا يخاف يكون لك عن الساعة تناي يهوداون تناي ديابلوس لز تواصل صورة ديابلوس حسابه وشوس لزأتوا يهودا إجزاء دحر مسكال قيتاون عدل كم زهاو مالت تناي بتخرسيانا درسانا ماهيوي زبحال مصحف بزعبا سقلت قيتا مقرفتو كله بزرزر زقلس درسانا ما هي وزبهال ناي مدهاني علم ناي معالت سقلت عربي ناي استنتنو ناي بيت خريستيان سيطان بلو خلو حساب سيطان قدمي قويتا مماتو أنا خحنا كموتو ما أو خص أنا حمو شو نفسات كوتس أنا تماهيرو سلازخانة نفسات كوتس مسيو المسوردة شو مسؤول كوتس سيطان نخين ملس يهودا نابت التحنك قالوا جرب خير كلون إجزاء أبت جرب حديرون كم بيطرس حوها تنسح أملاك كم حركة يزبل دمسي كم السماء كمون اتخحنا قالوا له زأتو جرب دنينو نتحت دنينو كهنا كم زي كأله بويا قورا هواريات نابتي مخرسم مخانو سأبيو نابتي قندي نابتي قراج دايبو زليلو آتيو أمعتو خمس تبسا أي كاللس مالي سلازي يهودا سلازي تنح سلازي تتعسى أتي نابتوم لك أنا كهنات زي كون خيد زقبوس ناب قويتا خيد زقبو أنير نابتوم لك أنا كهنات أنا نسوم دمي حليفة إلو مسكدوم بعد خات فلت إلهم سلازي ناب قويتا خيد اند زهون قن أملاخ بعد خات فلت كبلو هيك إلني سلازي أيتنا السحن اندقنا خاني كالي جيغا فزيم نفس قتلت كأتزخف أحد يأتي كاب نخال أوت سبات كتقتل اتزخف أبكر ما أملاخ قبن نفسها تتفي مالي مهنياتو نخال أوت سبات كتقتل صبقي مالت هيكونا نخال أوت سبات زقتولو قن اتوم زتقاتلو بسماعات على ما هيوت أخلي السماعات كدو في يوم توم زقتولو خان خنسحو
ግዜ ይረኽቡ እዮም ኣቦና ዳዊት ንኡርያ ወይ ንኦርዮ ኣቕቲልዎ በዓል ደም እዩ ግን ኦርዮ ብሰማዕትነት ይገለጽ ኣሎ ዳዊት ከዓ ስለ ዝተነስሐ ነፍሱ ኣይጠፍአትን ስለዚ እታ ናይ ይሁዳውን እግዚአብሔር ዘይጸለየሉ ምሕረት ዘይገበረሉ ንንስሓ ስለ ዘይመፀ እምበር ምሕረት እግዚአብሔር ኩሉ ግዜ ምክንያቱ እቲ ንምንታይ እዩ ዘኽብሮ ነይሩ ንምንታይ እግሩ ሓፂብዎ እቲ ዘትሕዘኒ ከምዚ ዝመሰለይ እዚ እኮ ክብሎ ምኽእል እዩ ግን መኽበር ሰብ እዩ ኣኽቢርዎ ተተመልሰይሉ ብሙሉእ ተኣምራት ገልጸሉ ነይሩ ስለዚ ኣብ ሂወትና ሕሊናና ክወቅሰና ከሎ ቀልጢፍና ንንስሓ ክንጥቀመሉ ሕሊናና ክወቅሰና ከሎ ንድሌታትና ክንቆፃፀሮ ንሕሊናና ግን ክንሰምዖ ንሕሊናና ክንሰምዖ ንድሌትና ግን ክንቆፃፀሮ ይግባአና እዮም ዝብሉ ኣቦታት ቤተክርስትያን ሕራይ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ካልእ ተመሊሻ ክትከውን ደጊመ ተስፋ ገብር ትረሓስ ሓፍትና ተመሊስ ኣቦይ መርጌታ ቃል ህይወት የስማዓልና አሜን ንኩላህና ቃል ህይወት የስማዓልና الله يكالوت السلام أبي مرقيتا سلام أملاخ مسكولة هنا هنا أبي ممهر آمين فقدي 4-5 سحت طلعتني الراي كابدرا تنسيو كداونتو أمبر نمنتاي كداونتو بيرو حانتي على بال إلو تعتقى دحر مايام قبرا أقيرو أقاردك مزامرتو كحات بتي تعاطو على باغيرو كدرزن جمره سو اتا محصابسي قدميتا مغبديا ويس دحريتا مغبيا نمنتايك دحريت كوينا انت دحريت كوينا نمنتايك قدميت كوينا انت قدميت كوينا الراي مو ابي ممر تخل ماريام سوم قاب زمتي اولجان زيدا مسفح اختهولنا بزعبا زندينا نصبيكم ده أنا سحاتاتي إلهم عندي الرئيس فقط እግዚአብሔር ይሁን آمين ካብ ድራር ተንሲኡ ክዳውንቱ አንበረ ካብ ድራር ተንሲኡ ክዳውንቱ አንበረ ዓለባ አልዒሉን ተዓጥቀ ኣብዚ ኣሕቶላ ተማ በመምህር ስለምንታይ ክዳውንቱ አንበረ ስለምንታይ ከ ዓለባ ተዓጥቀ تخلأتي إذا أنت هنا أصرح مشة دحر ما يبقى عريقو عقاردك أما زامرتو كحسبن بتتعتقو كدرزن جمر أنا بسوا كيف دك أما زامرتو مس حسبون كا شو ما نجيرو يقارو يسرين تحمي يزقارن حدرا دك أما أقر دك أما زامرتو كحسبي إلا ما كثرنا نجرجرنا خين حلف ممهر كله فر كله اسكن هنا سب صقا خوينا افتكلنا سرحتنيا تات اليوم ناس نتوم نحنا قصيرنا نسرحهم تحت لنا نحاسبهم نخيل دم سكن فتاريخ نسيو بزغونه تقدميتي تنسيو داونتو انبره كلت حسابين زلوا كداونتو انبره على العلون تعدك زغنا حساب نتلنا نزنا بي دكس نمت ماذا يبص لك بس عبد الله أكثر مش صدق زي نبزة هراي كعقبائه نزن قدر بعته كابدرار تزن سيو كداونتو أنبر على العلون تعدك مجمريا كاب سمايا سمايا كوري مو أنا تفتن هراي صبو كاب قبائلكم دو حقي هو هلا نمسكها سأكل ينبر فليتأيكم كن نفلطونا يكونكم كما يوعلكم دامي نجر እግዚአብሔር ስለ ቃሉ ዝተመስገነሁን አሜን መስገን ካስለ ዝጉባኤ እዚ ክዳኑ ሲ ናይ ክብሪ ክዳን እዩ ኣልባሱ ሲ ቀሊል ኣይኮነን እቲ ዝኽደኖ
نفلطينا تكادنا ناي غويتنا إيسوس كريستوس كدانو مالتو حجي اتي بلعل زخدونو كم شاربا زمسل تي زخدونو نجار علو نعو العلو نمنتاي كتحت سلازدلي حدا أقلقالسي توغلابيبو تخدادينو صبيقو يكونن زقلقل تايدا تحتي ليو كافتي حلو وي كافتو غويتو تحتي ليو اقرا زحات ويكا زقلقل حجا أقلقالن خخوني تخدانو تناي كبر خدانو العلو عفتناي علبا زتخدانه علبا ماز شبه معنا يو تعاتيو منتاي كحاسبهم سلازخونه اقرا تحاسب كلها كل جزء محساب تحريكنا كتقولوا له رسحاتون قالوا علوه سلازسي انت عينت اقري إنيرو كم زنايلو ميكال سنج امان زلوه يكون النيرو كندي حمد زلوه كندي كورت زلوه تقري أبصب كنت عزنا برخوينو عيسم معنا هنا سلازس تعاتي مالتي مقطع مالتي تداليو نتأقل قلوسي سرحي إلو أخبيرو كم تحد أقل قلالي قللو أقل قلوتو بالنطفة زقبرو بزي لقمنا زقبرو كم خانون إلو خوينو يسمعنا أنا قال تعالى بقى نخولو للو قدامي نقر كم قرن بيالة تقيمو للو مالتي قال أي نقر كان أبطقو أبقربو كهلو اقرام مسحات أبس تطولو اسكي شو قمانا قبلني اسكي أبي يكون هلو كبل يكونن شعون كله تدالي مدلهو إزار ينازل له خوي نسمعني قال قدم يخون دحر يخون نعي ترقم أي هبنني كم ولك أنا مخنياتو متمحز أبي تقوم نقرمبر كرم مبلعم إيدهم تحاز إبام تزخون نتنا إيدهم نايم مبلع نجر مخانا نيرو نقرام جن قدمهن دحرهن لو تيابلون بليعهم كعرفوا سلازخون زلو أقرام تحاسبهم كدقصون خون الرئيليو انت عبت ترقم جن أنا محتابهم يتقوم نجر أتى أقول قلاتي تقوم نجر حركة بليعهم مستكيو على غدي حلو بليعهم سبلعوسي نعم معرف يوم زخود زلو شعو يعرفهم إيو بليعهم كعرفوا سلازخونو ممثلا أنا زيناتي ترقومي أبوثا زولو خان سمع أني اللي سمعهم أني سلات مجلسي آيفون إلى قصرتها دي هتهبن زلا كم مثلا نجن إلسابيت حفتنا أيوة مريجت حوي قبل كالهوت يسمع لنا كالهوت يسمع لنا سبق تجليسي بحكي كابويت النتو تبهري ملكوتاو بهري بملكوتاوي بهري زي كنا بتسب أو بهري بتسيطان زسعرو على بناي كليانة عتاق تعاتيون بتسيطان زسعرو بهري نسيطان سعرو أو خلص جاسب كي لبس خيت سقلا خد حناي خالجن بزي سفركم لو مسفر تخسفر لكم سلازي أبوتات نتاعي ملهم زلوا وصوبس مو بهايلو موائد إن يكون منكر أبكو منكر أما مو هيال لدكم منكر الس أما مو دكم لهيال يقريتا كجلسة كفتني بملكوتاوي بهري نسيطان سعيرو اندزخون نيرو منكر أي متبهلن مخنياتو هيال ندخم انت سعرو منكر أيكونن منكر دخم نهيال كسعره كله سلازي خمتي حسابيت حبتنا وناس في حاس جلسته نتنا يقويت النت كدان ممهر كوينو كمهر كله كجنح كله كجندس كله كم ممهر كوينو استكملوا زنبرة كداونتو نقميت انتاي كوينو جيليا كوينو ناي جيليا نت تعجب نت جيليا نت تقميتو لبيسوي
ካልእ እቲ ፅፈትካ ፅቡቅ ጌራ ገሊፃቶ ንምንታይ ተዓጢቕዋታ እታ መንቃፅ እግሪ ከዓ ብድሕሪኡ ካልእ ሰብ ኣቐብሉ ንኽብል ፅፉፍ ስራሕ ንስርሑ ንኽብለና ንዓና ከዓ ኣብነት ንክኸውን ቃለ ሂወት የስማዓልና ኤልሳቤጥ ሃብትና ኣቦና መምህር ተኽማርያም ተመሊሱ ክንከውን ተስፋ ገብር ካብቶም ዝሓቱ ጥራይ ዘይኮነ ካብቶም ዝምልሱ ስለ ዝኾንኩም ከዓ ክትምልሱልና ከዓ ተስፋ ንገብር ራይ ካልኦት ቁርብ ደቃይቕ ኣለዋና ኣብዚ ፀናሕና ብምርጌታ ኣዲ ኤልሳቤጥ የመስለኒ ፅቡቅ ጌረን መሊሰና እንታ ቀዳመይቲ ናይ ክብሪ ምዃኑ እቲ ዓለም ምስ ክብሪ ዋላ ኦሪጅን እውን ከምኡ ኢሉ እዩ ዝገልፆ እቲ ምስ ክብሪ ሲ ትሕት ኢሉ ክትሕት ማለት ፅቡቅ ጌረን ገሊፀና ንዓ ክትንክፋ ኣይደልን ነታ ድሕሪ መግቢ ምዃና ግን ኣገዳሲት እያ ቅድምን ድሕሪትን ሲ ኣገዳሲ እዩ ኣብ ቤተክርስትያን ዝፅሓፍ ወይ ኣብቲ መፅሓፍ ቅዱስ ዝፅሓፍ ሲ ብዳይ ገዳስነት ኣይከውንን ድሕሪት መግቢ ዝብሎ ዘሎ ኣብዚ እውን ኣቦታት ዝበልዎ እንተደኣ ኮይኑ ዳግማይ ንስሓ ከድልየና ስለዝኾነ ዳግማይ ንስሓ ደድልየና ስለዝኾነ ያ ትብልታ መግለፂ ብሓፃር ድሕሪ መጀመርያ እንታይ መቐሚጦማ ድሕሪት መግቢ ድዩ ቅድሚት መግቢ ድሕሪት መግቢ ብምዃና እታ ምሕፃብ እታ መግቢ ከም ንስሓ እንተደኣ ተቆፂራ ወይ ከዓ ከምቲ ውህበት እንተደኣ ተቆፂራ ሓንቲ ዳግማይ ንስሓ ደድልየና ከም ምዃኑ የመልክት እዩ ዝብላ ብሓፃር ስለዚ ትርጉም ኣለዎ ንምባል እዩ ብጣዕሚ ፅቡቅ መምህር ተኽማርያም ክንሪኣ ኢና ምክንያቱ ድሕሪ መግቢ እዩ ሕፅበት እግሪ ተፈፂሙ እንተዳእልና ይሁዳ ኣይተሓፅበን ኢና ክንብል ምክንያቱ ኣብ መንጎ መግቢ እቲ ቅዱስ ቁርባን ንሰርዓሎም ኣብ መንጎ ይወፅዩ ማለት እዩ ሕጂ እግዚኣብሔር መስገን መፅናዕቲ መፅሓፍ ቅዱስ እንዲት ርእስትና እንድሕር ድሕሪ ክንሪአን ኢና ተን መወከሲ እንድሕር ድሕሪ መግቢ ኮይኑ ሕፅበተ እግሪ ይሁዳ ኣይተሓፅበን ኢና ክንብል ማለት እዩ ኣብዚኣ ቀፅል እንታይ መምህር ሰምዓኩም ኣለሁ ድሕሪ ሕፅበት ድሕሪ መግቢ ምዃኑ ዳግማይ ንስሓ የድሊ ከም ምዃኑ ንምግላፅ እዩ ኢሉ ይቕሚጦ ኣሎ ስለዚ ካልእ ትርጉም ክትከልዋ ይኽእል እዩ ግን ኣብዛ ዝሪኣ ዘለኹ ንሳ ኣብታ ትርጉም ሕጂ ምናልባት ንዓኣ ክንሪኣ ይነቐሰልና እታ ድሕሪ ትብል ዘላሲ የእጋሮም ምስ ሓፀበ ናይ ክዳኑ ተኸዲኑ ናብቲ ናይ ዝምህረሉ ወንበር ተቐሚጡ ክምህሮም ጀመረ ብዛዕባ እግሮም ምሕፃቦም ክትርጉመሎም ጀመረ ንዓን ከይትኸውን ድሕሪ ኢልዋ ዘሎ ማለት ምስታ መግቢ ኣይመስለንን ድሓን ተመለሽና ክንሪኣ ኢና ግዜ ስለ ዘለና ጉባኤ ከዓ ብቐረባኹም ብርሑቕ ትከታተልዎ ዘለኹም ኣብ ዝመፅእ ግዜና ከዓ ብኣገርና ክንሓልፍ ንዘኻኸር ኩላህና ሓራይ ካልእ እንተልየና ናይ ቃለ ማዕዳን ግዜና ተኣክላላ ሓንቲ ሕቶ ዝተዳለኹም ወይ ርእይቶ እንተሎ ግን ሓንቲ ተቐበለኩም ሓራይ እንድሕር ዘይብልና ኮይኑ ኣቦና ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ቃለ ምዕዳን ሂቦም ብፀሎት ክዓፅውልና ብክብሪ ናብ ኣውደ ምህረት ዕድም
ፈራይ كلكم أبوتاتن أديتاتن أحواتن حتن كما يمسيكم كما يكنيكم أبزل لكم سلام እግዚአብሔር نعخاتكم يخن نبونا أبوي مرجتا دما قال هوت يسمع لنا أدمن طعناني هابلنا كلكم أحواتن حتن أبزي أقلقلوت حساب بمهاب رئيتكم بمقلاص بحطو بمملاس تخافيلكم زمسهم دما زمن أقلقلتكم እግዚአብሔር يبارخ እግዚአብሔር نزي معد هوت ازي بمنفس نعبيلو بمنفس عبينا دما ناب سماي انتمتلو غباء قبرلنا እግዚአብሔር أملاخنا سناي فقادو يخونلنا قرب أبتا ناي يهودا مستا ناي حفتنا ترحاس حتى أبلي بونا ملي سما يمكن نستي حساب زمتسني كبلي أبتا معرف 13 أبتا قصر خلتن تأتبل كدررو خلو خا ديابلوس نابل بيهودا أسكورتاوي ود سمعان كتحزو قدم حساب أأتيو نبره كمتي أبونا زبلوو حدا نجار حساب كان دحراب قصص رأتيو تتحج كالله مالتي نايت بحساب تقاصير كازلو تغبار كتفصم وي دما تلخو كتفصم انت اخا اب قربا اخا مالتي كابتا معرف كي وصانا كابتا معرف 13 قصر 26 دما انت اتبل دحرتا قراس انجرا خا شيطان نابو انت يكونه أتوه مغنياتو حساب يأتيو بحساب تقاط أتيرو سلد سنحي تقبارو خقبر حسابو نخفت سمدما سيد أنتاي قورو مالتيو أتوه أما أمرنا انتاي يحسب يحجي تقبار كفوق ديابلوس بحساب اندحر تقاط أتيرنا دحر بحساب مقصصارو نتزق أمت حساب بتقبار كنقبر دما انتا إنا مالتنا تحوزات إنا أمو قدم أب لبي يهودا أسكرتاوي حساب أأتيو نبره زمت حساب من مخانو مفلاي ويد ما مردا تكبرنا كدلينا مالتي بمت انت حسبنا ايو قبرنا ويشرحنا دما كقلصيو مالتي مو حساب وشت مسأتوي نت حساب دما انت كم زخون غيرو اب قبري اب سرح كم زوعل غيرو امو ان حسبو سناي تخوينو إن قبره دم أنت يكون سناء يكون إن حسبه إكي أنت غين دم إن صرح أنت يكون إكي يكون مخنياتو إتحسب أنت إذا خون زلوا زرعي إذا خون زلوا حدا زرعي مستفري مستزرع دم أنت يكون فرق يفري أبتا ناي حفتنا الترحاس سلمنتاي نيهودا كم تن بيتروس زي تصليلو انديا تبل نيرا دحرت قويتا متصليلون
ጴጥሮስ እንታይ ይገሩ ሰለስተ ግዜ ንጎይታ እንታይ ገርዎ ክሒድዎ ጴጥሮስ ተጣዒሱ ዶ ተጣዒሱ ይሁዳ ተጣዒሱ ዶ ተጣዒሱ ብግቡእ ተጣዒሱ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 27 ቁፅሪ 3 ካብ ቁፅሪ 3 ክሳብ 5 ዘሎ እንተሪእና እንታይ እዩ ዝብለና ሽዑ ይሁዳ እቲ ዘትሓዞ ይሁዳ ተፈሪድዎ ምስ ረኣየ ተጣዕሰሞ ንጹህ ደም ኣሕሊፈ ብምሃበይ በደልኩ ኢሉ ነተን 30 ቅርሺ ናብ ሊቃውንቲ ካህናትን ናብ ዓበይቲ ህዝብን መለሶ ንሳቶም ድማ ንሕና እሞ እንታይ ገዲስና ባዕልኻ ትፈልጥ በልዎ ተፈሪድዎ ምስ ረኣየ እንታይ ገበረ ተጣዕሰ ንጹህ ደም ኣሕሊፈ ብምሃበይ ኢሉ ድማ እንታይ ገበረ በደልኩ ድማ በለ ነቲ ገንዘቦም ደርቢሎም ግን እቲ ብድሕሪኡ ዘሎ እዩ ኣብ ቁፅሪ 5 እንታይ እትብል ንሱ ነቲ 30 ቅርሺ ኣብ ቤተ መቅደስ ደርቢዎ ወፀ ከይዱ እንታይ ገበረ ተሓንቀ እዚ እቲ ኣበሳ ናይ ጴጥሮስ እንተሪእናዮ ድማ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 22 ቁፅሪ 61-62 ጴጥሮስ ክትክሕደኒ ኢኻ ኢልዎ ዝነበረ ጎይታ ምስ ዘከረ 3 ግዜ ምስ ከሓደ ደርሆ ነቀወ ጎይታ ዝበሎ ዘኪሩ ጴጥሮስ ናብ ወፃኢ ከይዱ እውን እንታይ ገበረ መሪር ብኽያት በኸየ ሕጂ እንታይ እዩ ውፅኢት ናይ ጣዕሳኻን ውፅኢት ናይ በደልካን ናበይ ትኸይድ እዩ እቲ በዲለ ኢሉ ኸይዱ ኣብ ወፃኢ እንታይ ገበረ ተሓንቀ እቲ ድማ በዲለ ኢሉ ድማ መሪር ብኽያት ድማ በኸየ ኣብዚ ኢና ሕጂ ይሁዳ ንጹህ ደም ኣፍሲሰ ብምሃበይ በደልኩ ኢሉ ተጣዒሱ ናብ ሰማይ ተዘንቃዕርር ከም ጴጥሮስ እንተዝበክ ነበረ እንታይ ምኾነ ነይሩ ምተማሕረ ነይሩ ግን ወፂኡ ናብ ወፃኢ ከይዱ ተሓንቀ ጴጥሮስ ድማ ናብ ወፃኢ ወፂኡ እንታይ ገበረ መሪር ብኽያት በኸየ እዚ እዩ እቲ ፍልልይ እቲ ናይ ጴጥሮስ ንእሽተይ ሓጢኣት እቲ ናይ ይሁዳ ድማ ኣብ ሓጢኣት ኢልካ ኣይኮነን እሞ ንሕና ካብዚ እንታይ ኢና ንምሃር ተጣዒስኩ ኣቆፍ ድዩ ኣይኮነን መገዲ ፀጋም ትኸይድ እንድሕር ነርካ ኣይ እዚ መገዲ ፀጋምሲ ሕማቕ መገዲ እዩ መወዳእትኡ ኣይከፀብቐለይን ኢልካ ኣብ ዘለኻዮ ኮፍ እንድሕር ኢልካ እስቲል ኣብእኻ ዘለኻ ኣብቲ መገዲ ፀጋም ኢኻ ዘለኻ ኣምሳያቲ መገዲ ፀጋም እንታይ ክትሕዝ ኣለካ መገዲ የማን ክትሕዝ ኣለካ ብንስሓ ክትሕፀብ ኣለካ ብሓሳብካን ብኩሉ እንትናኻ እንታይ ክትገብር ኣለካ ክትልወጥ ኣለካ እሞ ካብተን ክገልፀን ፀናሕኩ እንታይ እየን መጀመርያ ይሁዳ ናብ ይሁዳ ሰይጣን እንታይ ኣቐሚጡ ሓሳብ ኣቐሚጡ ፅንሕ ኢሉ ድማ ነቲ ሓሳብ ክገብሮ ድማ ደፊእዎ ምክንያቱ ብሓሳብ ኣሲርዎ ስለ ዝፀንሐ እቲ ኩሉ ሓሳብ ኣእምሮኻ ኣእምሮኡ ተቋፃፂርዎ ስለ ዝፀንሐ ሰይጣን ዝደልዮ ድማ ገበረ ብድሕሪኡ ተጣዒሰ ኢሉ በደልኩ ኢሉ ጴጥሮስ ድማ ጎይታ ዝበሎ ዘከረ ጴጥሮስ ወፂኡ እንታይ ገበረ መሪር ብኽያት በኸየ ይሁዳ ድማ ነቲ 30 ቅርሾም ከይተረፈኮ ደርቢ ኢሎም ግን ከይዱ ወፂኡ ተሓንቀ እሞ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ንሕና ድማ ምጣዓስና ጥራሕ ኣይኮነን እኹል በዲለ ኢልና ኮፍ ምባልና ጥራሕ ኣይኮነን
أخل تايدا ناب نسحا كم بيطرس مبكاي بتعسى ببدل كترح زد حنت زخون نبر من دحنا نيرو يهودا مدحنا نيرو مودعتا سقمت زغبرو تحنك بيطرس غنا مودعتا وصيو مرير بخيات بخيه لما بيطرس كوين كام خادي زقال زي نمن يحجز نغر زلو يهودا خين خون بيطرس من تخون كون حتيات علنا دو ملي لنا لمكو نكرسس لزي نرخبو تزي تحزنايو يحلفنا تزي هبنايو كندي حواتنا حلفنا نهب لنا يسبح حليف كما هب نمن حليف كما هبي نكرسس حليف كما هبي يسبح صبق مقبار نمن صبق مقباري نكرسس صبق مقباري اما ان حسبه ان قبره كنفلت مودعتا دما بيطرس كوينا مرير بخيات سلحاتياتنا كنبكي كنسح لمشت كلنا بيطرس كوينا خنكيد ناي زمننا بيطرس كنكون እግዚአብሔር نخلنا يردعنا እግዚአብሔር نخلنا صبقو يبزحلنا كمت بيطرس بدلو تردئو نوح زنبعه زتتعسي زبخيه فطاريه يكحيده إلو نحنا دما كم حد فتار زعبي نجار يلا تزعبي كابت تجبر حتى تزعبي هي نائب كلمة أملاخ مملاسي زيابير نتعب حتى يكون ننزري تتمليسنا نمملاسنا إسري نمملاسنا رئي دما حتى ناقو حيفن تاي جبرنا ولدايلو دما يحقفنا مو أملاخنا سيو كم بيطرس كوينا تتعسنا نهو كنبع دما زيابير نخلنا يردعنا سلخلو زيابير أملاخنا مسكانا يبصحيو دقيمة نبونا قال هو يسمع لنا نحنا دما سمعنا خنبرلو زيابير يردعنا بصلوت كنعصو كلنا حنساب حف نبل سمع وولد ومنفس قدس هذا أملاك أمين كم بحدش كلن زيابير بقيتانا مدحنا يسوع كريستوس من سلام زحنتن لعلو كل زغنات قدس بيت كريستيان لمنا لنا قبل على حزب مؤمنان زح سلام كب كل سلام سلطان ذلو زيابير أملاخنا أيو من سلام صليو بسمايات تنبر ربنا اسمك يقدس منجست خاتمتا فاد كاخمتا بسماي كومد ما امدري يكون علات انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نقصنا دقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا منجستن حيلين كبرن نزل عالم نتكايما امين وزت يا مريم بنا قدس جبريل ملاخ سلامتا سلام لك له بحلنا خير دنقليخي بسقاخون دنقليخي أدي جابير صباحت قويتا سراوي سلام لك له السخي كابعن السبرختيخي فركر سخون برخو يوم تسقى جابير مساخيو قوفس تدس بالكي هاتياتنا أخسر يلنا نفط ودغي يسكر كرسس منتانا محرت لمننا أمين ونقول جابير لمن كان ملدك كان لنا ونقول سلام سلام هبنا كل كان أخمعوك جابيرات لنا سقى خاو نفسنا جكان فلت بعد أملاخ بلنا قدسم كان سمن سوعنا لنا أبسما يزل خان سخا سلام كعب نفس كلنا حدر أبز عالم زمن ورنا سلام حلو كل مرة سوى سلطان بقدسم كسلام هبهم أبزريانا زلوا موكاين تزاب كعم خرهب أما تاونان مسانا زلوا براتنا بكل سلام حلوهم بهدعون بعنعوين ويوت كنبرن بكل سنة عمل خدمنا أخان إيجابير بنفرح بحياونات كنركب مكروساس مسؤولين من فز قدسن سجانان صناعتهم بؤذل لك على من كل سعان زل علم علم أمين قدس إيجابير أملخنا سلخلو تمسكن أبعد من هذا ما عتزي أنزا صعدي أنزا وسكننا قال كان نمهر له نبخان نصلي له بيتين جزيان ذهب كنا دما نمسكنك احنا يصلوا تقبل لنا سمعنا سغاز مهر كنا دما سمعنا نتكسباتكم كون دما نسخا حكسنا قدس إيجابير أملخنا كم قال كان برنا قال كا سمعنا تتعسنا تملسنا بدل كلنا
سلحاتياتنا خنبع السخا كسنا كمتي سيطان مجمرياتو الأخو خفص مسدليه أبي هودا أسكرتاوي حساب زقمته أبا أمرنا سيطان ديابولوس هم حساب كي أمت نسخا كسنا سخا كسنا دحر حساب يتفرمو حساب زرئي تزرعنا حساب كيخون لنا حساب كاتخوينو إنه قبر دما قبر خاين مخنياتكو ناتك حساب سنة إمو كل أمرنا سنايكا حساب كامل أهلنا كمتي هوريا باولوس بتعب كريستوس زنبر حساب سي أبخاتكم دما يحلو زبلنا كل حسابنا أبخازنا بريخون أبخازنا بريخون أبخازنا بريخون سلخلو جابير أملخنا نمسكنك نعنا بارخ نولد نعدم ما بارخ أودتهم أولدم عبيتهم نعشتهم بارخ لنا أخذ خون كبر لنا أخذ يكون نجر كل نجر يتحابنا ولا تعنا ولا هبتي ولا سرح ولا ولد مسخازة بأس خازي تقبل لنجر يتحابنا كل تبنى نخبر خايخون كل تبنى دما نقدس لنا خايخون نادينا كودينا قدس رجل مريم بركات رديت كفلنا بيد ملأخت حلونا سلامكم ذو علكا سلام حضرنا أبسميات نبربنا سمك يقدس من استخاتمسا فقد كاغم تعب سمايكم دم أمدريخون على تنجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لم بدلنا أنسانا دقلنا كم كفاد احنا نمبر فتنا يتأتمنا نقشين حيلين كبر نزل علمنا كايما أمين وزتي مريم بناي قدس كبريل ملاك سلامتا سلام لك حلنا خدن قليخي بسقاخون دنقليخي أدي جابير صبات قويتا سراوي سلام لك سخي كابعان السبرختيخي فركر سخون برخي وملتزكا جابير مسخي وفسيت الدس بلكي حدياتنا أقصر يدنا نفت ودقي يسكر سسم انتانا محرت لمن لنا أمين يفتح ويشرق جينا أملاكنا مدان يسكر سس كهان لك كنا سريات يعدم ساسي أبسا ولدلور كساتي برهان أنتم أويا كنا طوي ديا كنا ترون سيرقو سنات ببسمكم كون فتانو انتحاني رسيان رسي كلوان سميات جيو مهار النكسوس مال عصر تغلتاي جيو مهار النكسوس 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 زحلف محرنا وزمص حلونا بأف المنفس قدوس بنت اجزتنا مريم مهار النكسوس مال عصر تغلتاي بنت اجزتنا مريم مهار النكسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ብሩኽ ለይቲ ይግበረልና ጽባሕ ድማ ናይ ጓልና ዊንታ መርዓ ቃል ኪዳን ተኣስረሉ ዕለት እሞ ሰዓት ተባሂሉ ዘሎ ሸሞንተን ፈረቓን እሞ ናይ ጽባሕ ሰባት ግበረና ተምጠመና መፂናት ጸሎት ይግበረሎም ይኾነሎም ክንብል ከለና እግዚአብሔር ድማ ይሕገስ ንሳቶም ድማ ንሕና ድማ ኣብቲ ቅዱስ ቦታ ተረኺብና እዚ ክንገብር ንኹልና ጽቡቕ እሞ ተምጠመና እንመጽእ ናይ ጽባሕ ሰባት ግበረና ብሩኽ ለይቲ ህይወት يسمعنا ليتي آمين الهيوة تسمع لنا بروح ليتي حنهدرو بروح ليتي قبرلنا